الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله. قېرىنداشلار، بىز ئالدى بىلەن سىزنىڭ بۇ يەرگە بىزنى زىيارىتىڭىز ئۈچۈن، يوقلاپ كەلگەنلىكىڭىز ئۈچۈن ئاللاغا چەكسىز ھەمدۇ سانالار ئېيتىمەن. ئاللا تائالانىڭ مەغپىرىتى، رەھمىتى، بەرىكىتى، ياردىمى ھەممىمىزنىڭ ئۈستىدە بولسۇن. ھەممىمىزنىڭ سالىھ، مۇتتەقى، ياخشى كىشىلەرنىڭ ئۈستىدىن قىلسۇن. يەنى بىر مىللەتنىڭ مەۋجۇدىيىتى ئۈچۈن ھەر قانداق نەرسىدىن مۇھىم، يەنى پىكرىي مەبلەغ بولمايدىكەن، ئۇ مىللەت ئاياغدا ئۆزىنى ساقلاپ تۇرالمايدۇ، پۇت تىرەپ تۇرالمايدۇ. مانا ئوبدان ئاڭلىۋېلىڭ. يەنى پىكرىي مەبلەغ بولمايدىكەن، روھىي مەبلەغ بولمايدىكەن، مەنىۋى مەبلەغ بولمايدىكەن، بۇ مىللەت دۇنيادا باش كۆتۈرۈپ، پۇت تىرەپ تۇرالمايدۇ. بۇنى ھەم دۇنيادا مائارىپ دەپ ئاڭلىتىدۇ ئەمدى. بۈگۈن مائارىپ دېمەيدىغان بىر مىللەت قالمىدى. ھەممە ئادەم مائارىپ دەيدۇ، مائارىپ دەيدۇ، مائارىپ دەيدۇ. ئۇ مائارىپ ئىنسانىيەتنىڭ سائادەتكە ئېلىپ كەلدىمۇ؟ ئىنسانىيەتنى زۇلۇمدىن، ئاسارەتتىن، تەڭسىزلىكتىن، ئادالەتسىزلىكتىن، ئەخلاقسىزلىقتىن، ۋىجدانسىزلىقتىن، يەنى بۈگۈن دۇنيادا داۋاسىنى قىلىۋاتقان شۇ، ئۆلۈپ كەتكەن، ئۆلگەندىن كېيىنكى توغرىسىدىكى ھايات توغرىسىدا توختالمايدۇ. ئۇ يوق. ئۆلگەندىن كېيىنكى بىر ھايات توغرىسىدا توختالماي، بۈگۈن مەن يۇقىرىدا ئىسمىنى ساناپ ئۆتكەن مۇشۇ نەرسىنىڭ داۋاسىنى قىلىدۇ. مائارىپ دەيدۇ. بۇ مائارىپ بۇ نەرسىدىن قۇتۇلدۇردىمۇ دېسەك، يوق. بارغانسېرى ئىنسانىيەت ئىلىم-پەندە، پەن-تېخنىكىدا غايەت زور دەرىجىدە تەرەققىي قىلدى ۋە تەرەققىي قىلىۋاتىدۇ، تەرەققىي قىلغۇسى. مۇشۇنداق تۇرۇقلۇق بۈگۈن ئىنسانىيەتنىڭ ئەخلاقى، ئېلىش-بېرىشى، ئىجتىمائىي مۇناسىۋىتى قاتارلىق، ئەقىدە-ئېتىقاد قاتارلىق مەسىلىلەردە تۈزەلگىنى يوق، ئوڭشالغىنى يوق، خارابلىققا قاراپ كېتىپ بارىدۇ. باكاتۇما ئىلىم-پەننىڭ گېپىنى قىلىدۇ. ئىلىمنىڭ، مەرىپەتنىڭ، مائارىپنىڭ، تەرەققىياتنىڭ گېپىنى قىلىدۇ. دۇنيا ھەممە بىر مودىغا ئايلاندى. ئەمما ئىنسانىيەتنىڭ ئەخلاقىنى، ۋىجدانىنى، ئىجتىمائىي مۇناسىۋەت ئۆلچەملىرىنى، ئادالەت ئۆلچىمىنى قۇتقازغىنى ۋە بۇنىڭغا ياردەم قىلغىنى يوق. بارغانسېرى ئەخلاقسىزلىق، بارغانسېرى ۋىجدانسىزلىق، بارغانسېرى تەڭسىزلىك، ئادالەتسىزلىك بىلەن تولاپ كېتىپ بارىدۇ دۇنيا. بالا ئانىنى، ئانا بالىنى، قېرىنداش قېرىنداشنى، دوست دوستنى خىيانەت قىلىدىغان، ئالدايدىغان، ئالدىتىدىغان، زۇلۇم قىلىدىغان، ئازغىنە مەنپەئەتنى دەپچۇ، بىر-بىرىگىچۇ زىيانكەشلىك قىلىدىغان، قېرىندىشىم دەپ تۇرۇپ، بالام، ئانام دەپ تۇرۇپ، دوستۇم دەپ تۇرۇپ، مۇنداق قىلىدىغان ئىش شەكىللىنىپ، بۈگۈن دۇنيادا ھېچقانداق ئىنسان، مەيلى چوڭ-كىچىك، مەيلى دۆلەتلەر ئارا بىر-بىرىگە بولغان بىر مۇھەببەت، مېھىر-مۇھەببەت، ساداقەت، ئىشەنچ، ھېچقانداق نەرسە قالمىغاندىن تاشقىرى، داۋاملىق بىر-بىرى بىلەن ھىجىيىپ تۇرۇپ، كۈلۈپ تۇرۇپ، بىر-بىرىنىڭ ئارقىسىدىن سۇيىقەست قىلىدۇ. دۈشمەنلىك قىلىدۇ. قانداق قىلىپ مۇشۇنى بېسىپ كەتسەم بولاتتى؟ بۇنىچۇ يەپ چەيلىۋەتسەم بولاتتى. بۇ كۈلۈپ تۇرۇپ، كۆرۈشۈپ تۇرۇپ، بىقىنىڭغا پىچاق تىقسام بولدى دەيدۇ. دېمەك، بۇ نەدىن كەلدى؟ ئاخىرەتنى تاشلاپ قويغانلىقتىن. دۇنيانىڭ ھاياتى ئۆتۈپ كېتىدۇ. بىز مۇشۇ مەسىلىدىن باشلانغانچە، بىزنىڭ بۇنىڭدىن كېيىنكى شەرقىي تۈركىستان داۋاسى ۋە شەرقىي تۈركىستاننىڭچۇ مۇستەقىللىقى ۋە شەرقىي تۈركىستان قۇرۇلغاندىن كېيىنكى دۆلەتنىڭچۇ ئاساسىي ئۆلچەم پىرىنسىپلىرى، ئادالەت ئۆلچەملىرىچۇ قاتارلىق قانۇن تۈزۈملەر قاتارلىق قاتارلىق نەرسىلەرنىڭ ھەممىسى مۇشۇ بىر نۇقتىغىچۇ باغلىنىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئالدى بىلەنچۇ بۇ جەھەتتە توختىلىپ ئۆتۈشنى مۇۋەپپەق تاپتىم مەن. قۇرئانى كەرىمدە پەيغەمبەر ئارقىلىق ئىمان كەلتۈرۈشكە تېگىشلىك ئالتە تۈرلۈكچۇ پىرىنسىپنى، ئۆلچەمنى ئوتتۇرىغا قويدى. بۇ نەرسىنىڭ ھەممىسى غەيب. غەيب دېگەن نېمە، بىلەمسىلەر؟ مانا بىلىۋالساڭ نېمە دەڭلار؟ غەيب دېگىنىمىز مۇشۇ ئاشكارا دۇنيادا كۆز بىلەن كۆرگەن، قەلبىمىز تۇيغان، ئىشەنگەن بىر نېمە. غەيب دېگەن نەرسە بەش تۈرلۈك ھېسسىي ئەزا بار. ئۇقۇۋاتامسىلەر؟ ئۇ قايسى؟ كۆرۈش، كۆرۈش، ئاڭلاش، پۇراش، تۇتۇش، تېتىش. مۇشۇ بەش تۈرلۈك ھېسسىي ئەزا بىلەن ھېس قىلالمايدىغان، ئۇنىڭ بىلەنچۇ بىلەلمەيدىغان بىر نەرسىنىچۇ نېمە دەيمىز؟ غەيب دەيمىز. بۇ نەرسە بىلەن ھەم تېتىيالمايسىلەر، ھەم ئاڭلىيالمايسىلەر، ھەم كۆرەلمەيسىلەر، ھەم پۇرىيالمايسىلەر، ھەمچۇ تۇتالمايسىلەر. بۇ نەرسىنىڭ ئاخىرىسى غەيب دۇنيا بولامدۇ؟ شۇڭا بۇنىچۇ ئالتە تۈرلۈك بۇ نەرسە مۇشۇ نەرسىدىن خالىي بولغان نەرسە بولغانلىقى ئۈچۈن، بۇنىڭغا ئىمان كەلتۈرگەنلەرنى ئاللا تائالا نېمە دەپ تەرىپلىدى؟ مۇئمىن، سىددىق، سادىق. شۇنداقمۇ؟ راستچىللار دەپ ئۇلارغىچۇ باھا بەردى. كۆرۈپ بىلىدىغان، بۇ بەش تۈرلۈك ھېسسىي ئەزا بىلەن بىلىدىغان نەرسىلەرنىڭ ھەممىسى ماددا دەيمىز. بۇ نەرسىلەرنىڭ ھەممىسى بۈگۈنچۇ ئىلىم-پەن تەتقىق قىلىۋاتقان، بۈگۈن ئىلىم-پەنچۇ ئېرىشكەن ۋە ئېرىشەلمىگەن بارلىق نەرسە بۇچۇ مۇشۇ ھېسسىي دۇنيادا. شۇنىڭ بىلەن بىرگە بىز بەش تۈرلۈك ھېسسىي نەرسە بىلەن بىرگە شۇنىڭ ئىچىگە ھەممە نەرسە كىرىپ كېتىدۇ. بۈگۈن ئىلىم-پەنچۇ كەشىپ قىلالمىغان نەرسە. ئاخىرەت ئالىمى، ئۆلگەندىن كېيىنكى بىر ھاياتنىڭ يېڭىدىن باشلىنىپ، بۇ ھاياتتا، ئۆلگەندىن كېيىنكى ھايات يېڭىدىن باشلىنىدىغان ھاياتنىڭ ئاساسى، مۇشۇ دۇنيادىكى ئاساس ئىكەنلىكتىن ئىبارەت بىر رېئاللىق، بىر ھەقىقەتنىڭ نېمىسىنىچۇ، ئارقا پەردىسىنى بىز ئاشۇ يەردە كۆرىمىز ئەمدى. ئۇ يەردە يېڭى بىر ھايات باشلايمىز. ئۇ يېڭى بىر ھاياتنىڭ نېمىسىنىچۇ، قانداق باشلىشىمىز؟ يا سائادەتمەنلىك بىر ھاياتنى، يەنى جەننەت بىلەن باشلانغان بىر ھاياتنى، ياكى جەھەننەم بىلەن، يەنى ئاتەش بىلەن، ئوت بىلەن باشلانغان بىر ھاياتنى باشلاش ئۈچۈنچۇ، مۇشۇ دۇنيانى نېمە، قانداق باشلىغان بولساق، ئاخىرەتتە شۇ ھايات بىلەن، مۇشۇ دۇنيادىكى ھاياتىمىز شۇ يەرگە يېتەكلەيدۇ. شۇڭا مۇھەممەد رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بارلىق پەيغەمبەرلەر ئىنسانلار ئاي بەش تۈرلۈك نەرسە بىلەن ھېس قىلالمايدىغان نەرسە توغرىسىدا ئاللانى بار ۋە بىر دەڭلار دېگەن تېما توغرىسىدا ناھايىتى قاتتىق توختىلغان. مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا بۇنى ئېتىراپ قىلغاندىن كېيىن پەيغەمبەرلىكنىڭ ئاساسىي بېشارىتى، ئاساسىي مەنبىيى مۇشۇ ئالتە تۈرلۈك ئىمان بىلەن ئىسپاتلىنىپ، ئوتتۇرىدا قويۇپ، بۇنى قوبۇل قىلدى. باشقا پەيغەمبەرلەرگە قالساق، بۇنى قوبۇل قىلغىلى بولمىغانلىقى. شۇ جەرياندا شۇ ئاللانى بار ۋە بىر، ئۆلگەندىن كېيىن تىرىلىش دېگەن مەسىلە ئۈستىدە مانا ئوبدان ئاڭلىۋالىسىلەر. بەك مۇھىم مەسىلە بۇ. مۇشۇنىڭدا كۈرەش قىلىپ تېخى شەرئىي ئەھكامغا كەلمەي دۇنيادىن كېتىدۇ. مۇھەممەد رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەڭ ئاخىرقى پەيغەمبەر بولۇش سۈپىتى بىلەن ئاللا تائالا ئىكرام قىلىپ، بۇنىڭ ئەگىشىدىغان بۇ ئالتە ئىماننى قوبۇل قىلىدىغان شۇ ئاندا بۈگۈن دۇنيادا 2 مىليارد ئىنسان بار. 2 مىليارد مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ بۈگۈنچۇ ئەزاسى بار دۇنيادا. بۇ دۇنيانىڭ سىياسىي، ئىقتىسادىي، ئىجتىمائىي، ئەخلاقىي بارلىق تەرەپلىرىگىچۇ قاتتىق تەسىر كۆرسىتىپ تۇرىدۇ. ئەڭ كۈچلۈك دەرىجىدە تەسىر كۆرسىتىپ تۇرىدۇ. ئەمدى بۇنىڭغىچۇ قانداق قىلدى دېسە، بۇنىڭغا شەرئىي ئەھكاملار، يەنى قانۇن نېمە قىلىندى؟ قوشۇلدى. ئەگەر پەيغەمبەرلەرگىمۇ ئىمان كەلتۈرگەن بولسا ئىدى، ئىمان كەلتۈرۈپ بولغاندىكىن، ئىمان كەلتۈردۇق، نېمە ئىش قىلىمىز دېگەن. تا بىئسەتنىڭ 6-يىلىغا قەدەر ناماز پەرز بولمىغان. شۇنداقمۇ؟ ئۇ چاغدا نېمە؟ لا ئىلاھە ئىللاللا دېسەڭ بولىدۇ دېگەنلا گەپ. ئاللا بار ۋە بىر، مۇھەممەد ئەلەيھىسسالام، ھە، ئۆلگەندىن كېيىن تىرىلىش، مۇشۇ مەسىلە. ئاياق ئۆتمىگىنىك. مۇشۇ جەرياندا تەربىيەلەنگەن ئادەمنىڭ ھەممىسى ئۆزىگە بارماي شۇ چاغقىچە. شۇنىڭ بىلەن ئەمدى بۇ دىننىڭ ئەڭ ئاساسىنى ئاشۇنداق قۇرۇپ سېلىپ كەلدى پەيغەمبەر. بۇ لا ئىلاھە ئىللاللا دېگەن بۇ ھاياتنىڭ ئەڭ مۇھىم ئاچقۇچى. شۇنىڭ ئۈچۈن مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىر نەرسە بىر جۈملە بىلەن تەستىقلاپ، بۇنىڭ لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دېگەننىڭ، بۇنىڭ قىممىتىنىڭ ئېغىرلىقىنى شۇ نەرسە بىلەن تەسۋىرلىدىكى، لا ئىلاھە ئىللاللا دېگەن كەلىمىنى بىر يەردە، پۈتكۈل كائىنات، ئاسمان، زېمىندىكى بارلىق نەرسىلەرنى بىر يەرگە قويساڭلار، لا ئىلاھە ئىللاللا بېسىپ چۈشىدۇ، دېدى. شۇنىڭ ئۈچۈن لا ئىلاھە ئىللاللا دېگەن بۇ كەلىمە ھەل بولماي تۇرۇپ، بىزچۇ دۇنيادىمۇ ۋە ئاخىرەتتىمۇ نېمە قىلالمايمىز؟ سائادەتكە ئېرىشەلمەيمىز. بۇ ھەل بولغاندىن كېيىن قانداق قىلدى؟ بۇ ھەل بولدىمۇ؟ ئەمدى بىز دېدۇق، يا رەسۇلۇللا، نېمە ئىش قىلىمىز دېدى. ئاڭغىچە مۇھەممەد ئەلەيھىسسالام ئۆزى، ئاي، ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن قالغان نېمە بار؟ ئىككى ۋاق ناماز. شۇنداقمۇ؟ ئەخلاقىي تۈزگۈن، ئىبادەتكە دائىرچۇ ئىككى ۋاق ناماز بار. ئەتىگەندە، ئاخشامدا ئوقۇيدىغان ئىككى ۋاق نامازنى قىلىپ ئوقۇيتتى. بۇ لا ئىلاھە ئىللاللا ئاشۇنداق مۇھىم بولغانلىقى ئۈچۈن ئۇنى دەپ بولغان كىشىلەر نېمە ئىش قىلىدۇ؟ ئېنىڭدىن كېيىن ناماز پەرز بولدى. ئېنىڭدىن كېيىنچۇ ھىجرەت پەرز بولدى. ئۇ نامازدىنچۇ قانداق بولدى؟ ناماز ئوقۇغان زاماندىلا كاپىرلار بىئارام بولدى. نېمە ئىش قىلىمىز دەيدۇ. لا ئىلاھە ئىللاللا دېدۇق، يېتەرمۇ مۇشۇ دېدى. ئېنىڭ ئالدىدا لا ئىلاھە ئىللاللا دېگەنلەرچۇ جەننەتكە كىردى. سېنى پەيغەمبەر، ئاللانى بار ۋە بىر دېسەك، ئاخىرەتكە ئىشەنسەك، سېنىڭ پەيغەمبەرلىكىڭنى قوبۇل قىلساق، بۇنىڭ نەتىجىسى نېمە دېدى. دەپتۇ، جەننەت دېدى. شۇنداقمۇ؟ ھە، بۇ مۇشۇنداق مۇھىم نەرسە. بۈگۈن مەن نېمە ئۈچۈن بۇ لا ئىلاھە ئىللاللا جىق توختىلىپ بۇ يەردىن باشلىدىم دېسەم، مۇشۇنى ھەل قىلىۋېلىشىمىز لازىم. بۇ ھەر قانداق نەرسىدىن مۇھىم. بۇنىڭ قالغان قىسمىنى مۇشۇ ئاياغ قىسمىدا توختىلىپ ئۆتىمەن. ئەمدى بۇنىڭ ئىچىدە، مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا كەلگەن بىر مۆجىزە بار، ئۇ كىتاب، يەنى قۇرئان. قۇرئاننى ھېچقانداق بىر كىشى يوقىتالمايدۇ ۋە ئۆزگەرتەلمەيدۇ ۋە تېگىشتۈرەلمەيدۇ. بۇ تەڭدىشى يوق مۆجىزە. بۇنى ھېچقانداق كۈچ بۇنىڭغا تاقابىل تۇرالمايدۇ. قايسى سۆزدەك تۇرىدۇ، كەلىمىدەك ئىنساننىڭ سۆزىدەك تۇرىدۇ، ئەمما ئىنسان ئۆزىنى نېمە قىلالمايدۇ؟ قوراشتۇرىدۇ. قۇرئانغا قارايدىغان بولساڭلار، ھەممە باشلىنىشى بىلەن ئاخىرلىشىشى قاپىيىلىك كېلىدۇ. ئەمما بۇنى يا داستان، يا شېئىر، يا رۇبائىي، يا غەزەل دېيەلمەيسەن. بۇ ئىنسانلار مۇشۇنىڭ ئۈستىدە يازالايدۇ، يا ھېكايە دېيەلمەيسەن قۇرئاننى. بولمىسا مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ ئاغزى ئارقىلىق ئاللا تائالا مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ قەلبىگە تاشلىدى. مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭچۇ ئاغزى ۋە ھەرىكىتى ئارقىلىقچۇ قۇرئان مۇشۇنداقچۇ مەناغا ئىگە. بۇنىڭ ھاياتى، ئۈنۈمى ئىنتايىن مۇھىملىقىنىچۇ ئەمەلىي ھەرىكىتىنى كۆرسىتىپ بەرگەن. ئەمدى بۈگۈن كەلسەك مۇسۇلمانلار. مەن باشقا مۇسۇلمانلار ھەققىدە توختالمايمەن. چۈنكى باشقا مۇسۇلمانلار ھەققىدە مېنىڭچۇ، ئۇنىڭ ھەممە مەن تەتقىق قىلىش سالاھىيىتىم ۋە ئىمكانىيىتىم، مېنىڭچە بۇنداق قابىلىيىتىم ھەم يوق. ھەم ماڭا چۈشكەن ۋەزىپەم ئەمەس ئۇ. مەن بۈگۈن شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرىنىڭ بۈگۈن يەر يۈزى ئىنسانىيەت تارىخىدىن بېرى ئىنسانىيەتنى يارىتىلىپ، يەر شارىغا چۈشۈرۈلۈپ، بۈگۈن ئىنسانىيەتنىڭ تارىخىدا بىرسى-بىرسىنى بېسىش، بىرسى-بىرسىنى زۇلۇم قىلىش، بىرسى-بىرسىنىڭ زېمىنىنى ئىشغال قىلىۋېلىش، بىرسى-بىرسىنى قۇل قىلىش، سىياسىي جەھەتتىن مۇستەملىكە قىلىشتىن ئىبارەت بۇ چوڭ قانۇنىيەت تارىختىن بېرى داۋاملىشىپ كەلگەن بىر قانۇنىيەت. كۈرەشنىڭ مەنبىسى زاتەن بىر تەرىپى شەي باغلىق. بولمىسا بۇ دۇنيانىڭ قىممىتى بولمايدۇ. ئەمما شەرقىي تۈركىستان خەلقى بۇ قەدەر زۇلۇمغا، بۇ قەدەر ھاقارەتكە، بۇ قەدەر خورلۇققا، بۇ قەدەر دەپسەندە قىلىشقا، بۇ قەدەر شۇ قىيىن قىستاق ئىشكەنجىگە ئۇچراۋاتىدۇكى، ئىنسانىيەتنى ئاللا تائالا يارىتىپ، ئىنسانىيەتنىڭ ھېچقانداق بېشىغا بۇنداق كۈن كەپ باقمىغان. شۇنىڭ ئۈچۈن بىز نەدە كەتكۈزۈۋەتتۇق؟ نېمىدە كەتكۈزۈۋەتتۇق؟ نېمە ئۈچۈن؟ خىتايدىن ئىبارەت بۇ نىجىسقا، بۇ پاسكىنىغا، بۇ ئىنسانىيەت قەلبىدىن چىققان، ئىنسانلىقتىن ھېچبىر نېسىبىسى بولمىغان بۇ قارا نىيەت، رەزىل، نىجىس مەخلۇققا قانداق بولاپ بىز شۇ شەرقىي تۈركىستاننىڭ ئاق كۆڭۈل، شەرقىي تۈركىستاننىڭ مەسۇم، بۇ شەرقىي تۈركىستاننىڭ ئەسلى ئىگىسى، ساھىبى بولغان بۇ خەلق بۇ قەدەر قۇل بولاپ خارلىنىپ كەتتى دېگەن مەسىلىنى تەتقىق قىلىشتا بىز شۇڭا ئىماننىڭ شۇ ئاساسىي نېگىزىنى ھەل قىلىۋېلىشىمىز كېرەك. پەيغەمبەر دېگەن يەرگە، كىتاب دېگەن يەرگە كېلىش ئارقىلىق ھەممىسىگە، باياتىن دېدىم يا، ھە، ئوقۇيسىز، سىياسىي ئارىلاشمايسىز دېدى. شۇڭا مۇشۇ يەردىن كېلىۋاتىدۇ بۇ نەرسە. مۇشۇنىڭ ھەممىسىنى تەتقىق ۋە تەھلىل قىلىش ئارقىلىق توغرا پىكىرنى ئىشلەپچىقىرىپ، ھە، قاسىڭلارغا جاۋاب قويۇپ بېرىمىز بىز. مەيلى قوبۇل قىلىڭلار، مەيلى قوبۇل قىلماڭلار، بۇنىڭ بىلەن مېنىڭ ئىشىم يوق. ئەمما بۇ بىر ھەقىقەتكى، بۇ ھەقىقەت ھەر قانداق كۈچنىڭ ئۈستىدىن چوڭ غەلىبە قىلىدىغان ھەقىقەت بۇ. شۇنىڭ ئۈچۈن خىتاي چوڭ قىيقىراۋاتقان نەرسە بۇ. شۇڭا بىز بۇ نۇقتىنى ھەل قىلىش ئارقىلىق خىتايدىن ئىبارەت جىنايەتچىگە قارشى تۇرۇش. جىنايەتچىما خىتايچى؟ خىتاي دېگەن جىنايەتچى دېگەن بولىدۇ. تاجاۋۇزچى، ئىشغالچى، ئوغرى، بۇلاڭچى دېگەن گەپ جىنايەتچى دېگەن خەلقئارا ئاتالغۇ. باشقا مەنىسى يوق. خىتايدا مۇشۇنىڭ ھەممىسى خىتاي تەبلىغلىق، خىتاي بۇنى چوڭ يوللۇق ھەرىكەت دەپ دۇنياغا ئاڭلىتىدۇ. دېدۇققۇ، دۇنيا بۈگۈن ئادالەتسىزلىك بىلەن، ئەخلاقسىزلىق بىلەن تولۇپ، مەنپەئەتكە ھەر قانداق نەرسىنى قۇربان قىلالايدىغان دەۋرگە، نېمىگە يەتكەنلىكى ئۈچۈن رەزىل بىر چوڭ ئەخلاق ئۆلچىمىگە يەتكەنلىكى ئۈچۈن بۈگۈنچە قانداق قىلىۋاتىدۇ دېسەڭلار، بۈگۈن ھېچقانداق بىر-بىرىنى دەسسەپ يەنجىۋېتىشكە رازىكى، بىر يېڭى تۇغۇلغان بوۋاقنى كۆرۈپ تۇرۇپ ئۈستىگە دەسسەشكە رازىكى، ئەمما مەنپەئەت ئاشۇ نېمىدىچۇ، مەنپەئەتنىڭ ئالدىدا ئاشۇنىڭغا رازىكى، ھېچقانداق ئانى پۇتۇمنى تارتاي، ما بالىنىڭ بېشىنى سىلاي دېمەيۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز ئاخىرەت چۈشەنچىسى، لا ئىلاھە ئىللاللا دېگەن بۇ ئاخىرەت چۈشەنچىسىنى تامامەن ھەل قىلىۋېلىپ، ئېنىڭدىن كېيىنچۇ بىز ما دۇنيا بىلەن بولغان ئالاقىمىزنى، ئاخىرەتكە بولغان، ئاخىرەت بىلەن بولغان ئالاقىمىزنى، ئاللا بىلەن بولغان ئالاقىمىزنى، پەيغەمبەر، كىتاب بىلەن بولغان ئالاقىمىزنى تامامەن ئايدىڭلاشتۇرۇۋېلىپ، ئەمدى دۇنيادا ياشىغان مۇددەتتىكى ھاياتىمنى ئاخىرەتكە قانداق باغلايمەن؟ بۇ ئاخىرەتكە باغلاشتا مېنىڭ قەلبىم، ھەر بىر نەرسەمنى ئاللاغا باغلىشىم كېرەك. ئۇ ئاللانى قانداق باغلايمەن؟ ئاللا ھەر زامان ھاياتتۇر، تىرىكتۇر، كۆرۈپ ۋە بىلىپ تۇرغۇچى، ئالەمنى ياراتقۇچىدۇر، ئالەمنى ئىدارە قىلغۇچىدۇر. ھەر قانداق جانلىق ۋە جانسىز شەيئىنىچۇ ئۇ ياراتقان، ئۇ ھەرىكەتلەندۈرۈپ تۇرۇۋاتىدۇ، ئۇ رىزىق بېرىۋاتىدۇ. ئۆزىگە لايىق شەكىل ۋە سۈپەت بىلەن ياراتتى. ئۆزىگە لايىق بىر شەكىلدىچۇ دۇنيادىن ئايرىدى. ئۆلگەندىن كېيىن يېڭى بىر ھايات بار دېگەن مۇشۇ دۇنيا قاراشنىچۇ بىز مۇكەممەل دەرىجىدە روھىي دۇنيايىمىزغىچۇ نېمە قىلىۋالىمىز؟ ھاكىمىيەت ئورنىغا چىقىرىۋالىمىز. ئورۇنلاشتۇرۇۋالىمىز روھىي دۇنيايىمىزغا. ھېچقانداق كۈچ بۇ پىكىرنى ئۆزگەرتەلمەيدىغان. مەيلى ئاتوم بومبىسى، مەيلى قىيىن قىستاق، مەيلى ئۆلۈم، مەيلى تۈرمىدە يېتىش، مەيلىچۇ ھەر قانداق نەرسە كەلسە رازى بولىمىزكى، بۇ ئەقىدىمىزدىن يانمايمىز دېگەن مۇشۇ ئەقىدىنىچۇ بىزچۇ ئۆزىمىزنىڭ ئاساسىي مىزانىغا، ھەرىكەت پىرىنسىپىغا، ھەرىكەت ئۆلچىمىگە، ياشاشچۇ نىشانىغا ئايلاندۇرۇشىمىز لازىم. بۇنداق بولماي ئىكەنمىز، ئاندىن مۇنداق خارلىنىپ كېتىمىز. بۇ ھەر قانداق نەرسە. شۇڭا مۇھەممەد ئەلەيھىسسالام پۈتكۈل پەيغەمبەرلەر باشقا نەرسىنى ئوتتۇرىغا قويمىدى. ئاللا بىر، ئاللا بار ۋە بىر، مەن ئۇنىڭ ئەلچىسى، ئۆلگەندىن كېيىن تىرىلىسىلەر دېگەن مۇشۇ نەرسە ئۈستىدە توختالدى. مەن سىلىدىن ھېچقانداق بىر نەرسە تەلەپ قىلمايمەن. مەن پەقەت ئاللا تائالادىن كەلگەن ۋەھىينى سىلىگە يەتكۈزىمەن دېگەندىن ئىبارەت بولدى. باشقىلارغا تېخى بۇنى قوبۇل قىلىش ئەمەس، بۇنىڭغا زىيانكەشلىك قىلدى ۋە دۈشمەنلىك قىلدى. مۇھەممەد رەسۇلۇللاھقا ئىمان كەلتۈرىدىغان نۇرغۇن سالىھ، مۇتتەقى كىشىلەرنى يەتكۈزدى. ئۇنىڭغىچۇ مۇسۇلمانچىلىقىنى ئىپادىلەيدىغان، ئۆزىنىڭ ئىسلامىي، مۇسۇلمان ئىكەنلىكىنى، ئىسلام دىنىغا ئەقىدە قىلغانلىقىنى ئىپادىلەيدىغان بىر تۈركۈم پائالىيەتلەرنى نېمە قىلدى؟ ئېنىڭغىچۇ تەكلىپ قىلدى. بۇ تەكلىپنىڭ ئىچىدە پەرز ئەين بار، پەرز بار، ۋاجىپ بار، سۈننەت بار، مۇباھ قاتارلىق مۇشۇ نەرسىلەر بار. بۇ ئارقىلىق بىز قانداق قىلىمىز؟ مەن مۇسۇلمان، ئىسلام دىنىغا ئىشەندىم. ئۆلگەندىن كېيىن تىرىلىشكە ئىشەندىم. ھەق ۋە ئادالەتكە، ئاللا تائالانىڭ ھەق ۋە ئادالىتىگە ئىشەندىم دېگەنلىكىنى ئىپادىلەش ئۈچۈنچۇ بىز بەش ۋاق ناماز ئەزان چىققان زامانچۇ مەسچىتكە بېرىپ ناماز ئوقۇيمىز. ئۆزىمىزنىڭ مۇسۇلمان ئىكەنلىكىنى ئىپادىلەيمىز. ئەمدى بىزگە كەلسەك، بارلىق كىشىلەرچۇ ئىمان ئېيتىپ بولالىق. بۇ ئالتە ئىمان بار. يەنى ئالتە ئىمان نېمە ئىدى؟ ئاللانىڭ بارلىق بىرلىكى، مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ بەرھەق ئۇنىڭ ئەلچىسى ئىكەنلىكى، كىتاب، قۇرئاننىڭ ئاللانىڭ كىتابى، ئاللانىڭ سۆزى ئىكەنلىكى، مالائىكىلەرنىڭچۇ، ئاللا تائالانىڭ مالائىكىلەرنىڭ بارلىقىغا ئىشىنىمىز. ئېنىڭدىن كېيىن ئۆلگەندىن كېيىن تىرىلىككە ئىشىنىمىز، قازاۋۇ قەدەرگە ئىشىنىمىز. بۇ ھەممىسى غەيب ئىش. ئەمدى بۇ يەردە بىر نەرسە بار، قۇرئانغا ئىشىنىمىز. بۇ پەيغەمبەرنىڭ، بۇ كىتابنىڭ تەبىئىتى نېمە دېگەن چاغدا، يەر يۈزىدىكى بۇزۇقچىلىق، يەنى شىرك ئۈستىگە، دىنسىزلىق ئۈستىگە، زۇلۇم ئۈستىگە قۇرۇلغان بارلىق ئادالەتسىزلىك، شىرك، ھۆكۈمرانلىقنى ئاغدۇرۇپ تاشلاپ، بۇنىڭغا ئاللا ۋە ئاللانىڭ رەسۇلى كۆرسەتكەن ئادالەتنى بەرپا قىلىش ئارقىلىق يەر شارىدىكى زۇلۇمنى يوق قىلىش. دۇنيانىڭ قەيەردە بولۇشىدىن قەتئىينەزەر، مەيلى جەنۇب، مەيلى شىمال، مەيلى شەرق، مەيلى غەربتە قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللا دېگەن ھەر بىر مۆمىن مۇشۇ لا ئىلاھە ئىللاللا دېگەن مۇشۇ كەلىمىنىڭ ئەسلى مەناسىغا يېتىپ، ئالتە ئىماننىڭ مەناسىغا يېتىپ، كىتابتىكى شۇ ئىمان كەلتۈرگەنلىكىمىزنى، پەيغەمبەرنىڭ ھېچقانداق بىر تەرىپىنى بىر-بىرىدىن ئايرىۋەتمەيدىغانلىقىنى، ھەقىقەتنى تونۇپ يېتىپ، كىتابنىڭ مەيلى يەڭگىل قىسمى بولسۇن، مەيلى ئېغىر قىسمى بولسۇن، مەيلى بىز قىلالايدىغان قىسمى بولسۇن، مەيلى قىلالمايدىغان قىسمى بولسۇن، ھەممىگە ئىمان كەلتۈردۈم دەپ ئىمان ئېيتقانكەنمىز، بۇنى قىلالىغىنىمىزغا ئىمان كەلتۈرۈپ، قىلالمايدىغىنىمىزغىچۇ تاشلاپ قويۇپ، ئىماندىنچۇ يىراق قويۇپ قويۇش ھەددىمىز يوق. شۇنىڭ ئۈچۈن بۇ جەھەتتىكى كۆز قارىشىمىزنى ئەمدى شۇ چاغلار نېمىسىگە ئوتتۇرىغا قويىمەن. بىز يۇقىرى دېگەندىكىدەك شەرقىي تۈركىستان خەلقىنىڭ بۈگۈن 1 مىليون 836 مىڭ كىلومېتىر تۇپراققا ئىگە. بۇنىڭ يەر ئاستى، ئۈستى بايلىق بىلەن تولغان بۇ تۇپراقنى خىتايدىن ئىبارەت بىر نىجىس، بىر دىنسىز، بىز بىر مۇشرىك، بىر تاجاۋۇزچى، بىر ئىشغالچى، بىر بۇلاڭچى، بىر قاراقچى، بىر قارا نىيەت، بىر نىجىسچۇ بېسىۋېلىپ، بۈگۈن شەرقىي تۈركىستاننىڭچۇ بارلىق نەرسىلىرىنى مېنىڭ دېگەندىن تاشقىرى، ئەمدى سېنىڭ قىزىڭ مېنىڭ بولىدۇ، سېنىڭ روھىڭ مېنىڭ بولىدۇ دەيدۇ. دۇنيا تارىخىدا ھېچقانداق بىر پىرئەۋنمۇ بۇنداق دەپ باقمىغان. ئەمدى مۇشۇ خورلۇقتىن قانداق قىلغاندا قۇتۇلىمىز دېسەك، قۇرئانغا تامامەن ئىمان كەلتۈرۈشىمىز ۋە تامامەن ئەمەل قىلىشىمىز شەرت. قۇرئانغا قانداق ئەمەل قىلىمىز دېسەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قانداق شەكىلدە كۆرسىتىپ بەرگەن ۋە ساھابە كىراملار قانداق ئەمەل قىلغان بولسا، شۇ شەكىلدە ئەمەل قىلىمىز. بىز بۇنى بۈگۈن 21-ئەسىر ئوپتىكىلىق دەۋرىگە لايىق شەكىلدە ئەمەلىيلەشتۈرۈپ ئۇيغۇنلاپ ھەرىكىتىمىزگە ۋە چۈشىنىپ، بۇنىڭدىن كېيىنكى ھاياتىمىزنى قۇرئانغا ۋە پەيغەمبەر كۆرسەتكەن شەكىلدە ئەمەل قىلىدىغان سالىھ، ساغلام، سادىق، سىددىقچۇ مۆمىن ۋە مۇسۇلمان بولۇشىمىزنى شەرت قىلىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭ شەرقىي تۈركىستاندا ئەمدى ئالدى بىلەن شۇ ئۆزىمىزدىكى، ئۆزىمىزنى ئۆزىمىز بىر قېتىم ئىسلاھ قىلىشقا توغرا كەلدى. 80-يىللار، 84تىن بېرى شەرقىي تۈركىستاندا نۇرغۇنچۇ سالىھ ياخشى قېرىنداشلىرىمىز، ئۇستازلىرىمىز، ئەجدادلىرىمىز ۋە ئاكىلىرىمىز، قېرىنداشلىرىمىز بالىلىرىنىچۇ نېمىگىچۇ چەت ئەلگە چىقىپ ئوقۇتتى. نېمە دەپ ئوقۇتتى؟ مۇشۇ بالىلار خىتاي كوممۇنىستىك تاجاۋۇزچىلىرى شەرقىي تۈركىستانغا بېسىپ كىرگەن زامانلا يەرنى تارتىۋېلىقلىق. ئۇلاغ چارپايلىرىنى تارتىۋېلىقلىق. پۈتكۈلچۇ قىممەتلىكچۇ ئالتۇن كۈمۈشلىرىنى تارتىۋېلىقلىق. ئەسكى چاپان، يامغۇردا قالغان ئوغلاق، ئەسكى ئارا، تاتىلاپ قالغان تېشاڭ، كەتمەنلىرىنى يىغىپ، كەمبەغەلگە ئۈلەشتۈرۈپ تۇردى. ئالتۇن كۈمۈشنى ما قاراقچى خىتاي ئۆزى ئېلىۋالدى. ئۇقتۇڭلارمۇ؟ مانا بۇنىڭچە قارا يۈز بۇ. خىتاينى بىر قېتىم نەپرەت ئېيتىپ ياتمىساڭلار ھەر كۈنلۈكى، ۋايىغا يەتكەن مۆمىن مۇسۇلمان ئىنسان بولالمايمىز بىز. بۇ قاراقچى ئانى ئېلىۋېلىپ، ئالتۇن كۈمۈشنى كۇلىغا ئەكېتىدۇ. ئۇنداق بۇلاڭچى ئەمدى. كەمبەغەل ئەسكى ئارىنى بېرىپ، ئەسكى چاپاننى بەرگەندىن كىيىپلا قانداق قىلىدۇ دېسە، باينى ئۇرىدىغان گەپ. كۈرەش قىلدى. باي ئۆزىنى ئۆزىگە، خىتاي يوق. ئاي، ئۆزىنى ئۆزىگە كۈرەشكە سەپ قويغان. سەپ قويۇپ، ئۇ يەر بىلەنمۇ چاتىقى يوق. ھېچنېمە بىلەن ئىشى يوق. كوممۇنا قۇرىمىز، سوتسىيالىزم قۇرىمىز، كوممۇنىزم قۇرىمىز. ئۆزىمۇ بىلمەيدۇ. كوممۇنا، كوممۇنىزم دېگەننىڭ دىنسىزلىق، بۇلاڭچىلىق نەزەرىيىسىنىڭ ئانىسى ئىكەنلىكى، سوتسىيالىزمنىڭ تام كەمبەغەللىك، يوقسۇللۇقنىڭ ئانىسى ئىكەنلىكى، بۇ سوتسىيالىزم، كوممۇنىزم نەزەرىيىسى تام بۇلاڭچىلىق، قاراقچىلىقتىن باشقا نەرسە ئەمەس. بۇنىڭ باشقا مەنىسى يوق. كوممۇنىزم، سوتسىيالىزم دېگەن گەپ بۇلاڭچى، قاراقچى، سويغۇنچى دېگەن بولىدۇ. باشقا مەنىسى يوق. ئىككىنچى مەنىسى يوق. ئەمەلىيەت شۇنداق قىلغىلىق، مەيلى سوۋېتلار ئىتتىپاقىدا، مەيلى خىتايدا. ھەممىسى خەلقنىڭ مال-مۈلكىنى بۇلاپ ئېلىۋېلىقلىق، مەن ھۆكۈمەت دەپ ئات قويۇۋېلىقلىق ئۆزىگە. قاراقچى ئەسلى. ئەسلى قاراقچى، بۇلاڭچىمۇ ئوغرىلار. كېيىن ئانداقلارنى ئىگىلىۋېلىدىغان مەن ھۆكۈمەت دەپ ھۆكۈمەت بولۇۋېلىقلىق قاراقچى. يەنى كوممۇنىست دېگەن گەپ قاراقچى دېگەن گەپ ئەمدى. بۇنىڭدىن باشقا مەنىسى يوق. بۇلاڭچى، دىنسىز. بۇنى ئەمدى مەن ئۇيغۇرچە تىل تاپالمىدىم بۇ گۇينى ئەيىبلەشكە. شۇڭا بىز دۈشمەنگە بولغان ئوچۇق نەپرەتنى بەرپا قىلىش، ئاللاغا ۋە ئاللانىڭ پەيغەمبەرگە مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ۋە مۆمىنلەرگە، مۇسۇلمانلارغا، ۋەتىنىگە، ئەجدادىمىز، ئۇرۇق-تۇغقانلىرىمىزغا سادىق مۆمىن بولۇشىمىز لازىم. بىزنىڭ ئىمانىمىز ھەر قانداق نەرسىنى، خاتانى رەت قىلىدىغان، ھەر قانداق توغرىغا ئىگە چىقىپ، ساھىب چىقىدىغان مانداق مۆمىن بولۇشىمىز كېرەك ئەمدى. ئەمدى چەت ئەلگە چىقىپ قويساق، بۇنى قانداق قىلىدۇ دېگەن چاغىڭىزدا، ئاشۇ يەرگە بىز ھەممە يەرگە ئاپىرىپ قويۇپ، بۇنى سىياسىي ئارىلاشماڭ دېدى. بىز بۇنىڭ ئەڭ ئېغىر دەردىنى تارتقانلار شەرقىي تۈركىستانلىقلار. باشقىلارنىڭ دۆلىتى باركەن، ئارىلاشماي ناماز ئوقۇپ، روزىنى تۇتۇپ، تۆت، بەش تۈرلۈك ھەد بار، ئېنىڭدىن باشقا ھەممىنى ئەمەل قىلىپ ياشايدۇ. شۇڭا سىياسىيغا ئارىلاشماي، تەييار كەپسەڭ كەلسە يەپ، نامازنى ئوقۇپ، ئىسسىق سۇ بولغاندىن كېيىن ئەرەب دۆلەتلەر ئىسسىق مانا. نامىزىنى توسمىغاندىن كېيىن ياشايدۇ سىياسىي ئارىلىق. ئۇ مەيلى ئەمدى. ئەمما ئىسلام ئۇنداق ئەمەس. ھەر قانداق مۇئمىننى، ھەر قانداق مەزلۇمنى قوبۇل قىلىپ قانات ئاستىغا ئالالايدىغان ۋە بۇنىڭغا ئادىل مۇئامىلە قىلالايدىغان، ئاللادىن چۈشكەن پەيغەمبەر كۆرسەتكەن بىر ئادالەتلىك دۆلەتنى قۇرۇش ھەر بىر مۇسۇلماننىڭچۇ باش تارتىپ بولمايدىغان ئىجتىمائىي ۋە سىياسىي مەسئۇلىيىتى. يەنى دۇغال تەبىئىي مەسئۇلىيىتى بار. بۈگۈن بۇنىڭدىن تامامەن ئايرىۋېتىپ، ئۆزىنىڭ بۇ مۇسۇلمانلارنىڭ مۇناپىقلىققا قاراپ ماڭغانلىقىدىنمۇ خەۋىرى يوق. ئەبۇ زەر رەزىياللاھۇ ئەنھۇ، يا رەسۇلاللا، ئەبۇ زەر مۇناپىق بولۇپ كەتتى، دېگەن. شۇنداقمۇ يا؟ دېسە، نېمە بولدۇڭ دېگەندە، سېنىڭ بار چېغىڭدا باشقىچە، سېنىڭدىن ئايرىلغان باشقىچە بولاپ قالدى. شۇنىڭغا قارىتا مەن مۇناپىق بولاپ كەتتىمكەن دەپ قورقىمەن. ئەمدى بۈگۈنكىلەر، بۈگۈن مۇسۇلمانلار مۇناپىق دېگەن لۇغەتتىن ناھايىتى ئۇزاق، ئەنە خاتىرجەم ئەمدى. بۈگۈن ئىسلامنىڭ پىترىتى نېمە ئىدى؟ يەر يۈزى شىرك ۋە زۇلۇمنى يوقىتىش ۋە بۇنىڭغا تەۋھىد ئەقىدىسىنى تىكلەش، بۇنىڭ ئىجتىمائىي تۈزۈمىنى ئاللا ۋە ئاللانىڭ رەسۇلى كۆرسەتكەن ئادالەت بەرپا قىلىشتىن ئىبارەت. بۇ ئانا مەقسەتكىچۇ خىيانەت قىلغانلىق. ئايشەدىن مۇناپىق بولاپ كەتكەنلىكىدىنمۇ خەۋىرى يوق بۇنىڭ. ئاندىن سىياسىي قارىداشلار، ئۇ سىياسىي مەسىلە. ئاۋاگە تەگمەيمىز دەيدۇ، يىقىلىپ قوپۇپ ناماز ئوقۇيمىز دەيدۇ. ۋەي، سېنىڭ نامىزىڭ، سېنىڭ روزاڭ، سېنىڭ زاكىتىڭ، سېنىڭ تەۋھىد دەۋاتقان بۇ دەۋالىرىڭنىڭ ھەممىسى دۇنيانىڭ سىياسىي ئەندىزىسى، سىياسىي پىروگراممىسى، سىياسىي نېمىسىدىن، نېمىسى، سىياسىي ئەندىزىدىن، سىياسىي پروگراممىدىن، سىياسىي چۈشەنچىسىدىن ئايرىلىپ كەتسە قانداق بولىدۇ؟ بۇ يەردە خىيانەتچى، مۇناپىق بولمامسەن سەن؟ خوش، بىز باشقىلارنى مەن سورىغىلاپ بولالمايمەن. ئۇ ئۆزىنىڭ ئىشىنى ئەمدى سىلىگە قىسقىغىنىمۇ نە دەپ. ئەمدى شەرقىي تۈركىستانلىقلار ئۈچۈنچۇ؟ بۈگۈن ئۆزى دىندا ئوقۇيدۇ. مىسىر، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا ئوقۇدى. بۈگۈنمۇ ئوقۇتۇۋاتىمىز، ئوقۇۋاتىدۇ. دەۋەت قىلىۋاتىمىز، دەۋەت شۇ ئاڭلاۋاتىمىز. ئەمما بۇ يەردە شۇ ئىسلام دىنىنىڭ تام پىترىتى بولغان، تام تەبىئىتى بولغان سىياسىي مەسىلە كەلگەن چاغدا ئۆزىنى قاچۇرىدۇ. ئەي، سەن قانداق مۇسۇلمان ئەمەس؟ سېنىڭ بۈگۈنكى ئوقۇۋاتقان نامىزىڭ، بۈگۈن قىلىۋاتقان تەبلىغىڭ، بۈگۈن قىلىۋاتقان ھەججىڭ، تۇتۇۋاتقان روزاڭ، بۈگۈن تەربىيەلەۋاتقان ئادىمىڭ شەرقىي تۈركىستاندىكى مەزلۇم مۇسۇلمانلارنىڭ ئاھۇ زارى بىلەن ئىشى يوق. نىجىس كاپىرنىڭ يۇرتىنى بېسىۋېلىپ زۇلۇم قىلىۋاتقانلىق بىلەن ئىشى يوق. مۇشۇنداق مۇسۇلمان ياساپ قويماقچىمۇسەن؟ مۇشۇنداق مۇسۇلمان بولماقچىمۇسەن؟ ئۇ چاغدا مۇناپىق بولمامسەن؟ خىتايغا ئىشلىگەنلەر مۇناپىق بولىدۇ، سەنگۆلگە ئوخشاش خىيانەتچى مۇناپىق بولمايدۇ دەپ نەدە ئۇنداق بىر قېلىپ باركىن بۇ يەردە؟ بۇ ئىسلام دىنى قۇرئانى كەرىمدە ئىمان كەلتۈرۈشكە تېگىشلىك بارلىق نەرسىگە ئىمان كەلتۈرگەندىن كېيىن شۇنىڭغا تېگىشلىك شۇ قۇدرىتىڭ بار ئىمكان بويىچە ئەمەل قىلىسەن. ساڭا كەلگەن چاغدا ئەمدى قانداق قىلىسەن دېسەڭ، سىياسىي ئارىلاشمايمىز دەيدۇ. جىھادنىڭ گېپىنى قىلمايمىز دەيدۇ. سىياسىي گېپى. نېمىنىڭ گېپىنى قىلسا ئۇ زامان؟ ئەگەر نامازنى توسسىچۇ؟ ئاسىڭ نامىزىڭنى توسسىچۇ؟ ئىسسىق سۇدا تەرەت ئېلىپ، سوغۇق سۇغا چۈشكەن چاغدا تەيەممۇم قىلىپ ناماز ئوقۇشۇڭنى توسسا قانداق قىلسا ئۇ چاغدا؟ سىياسىي مەۋجۇدىيەت، سىياسىي ئىقتىدار. ئۇنداق قانداق قىلسا نامازمۇ ئوقۇمامسىز ئۇ زامان؟ سىياسىي ئارىلاشمايمىز بىزدە. بىر مىللەتنىڭ سىياسىي تەقدىرى، بىر جۇغراپىيەنىڭ سىياسىي تەقدىرى، بىر مىللەتنىڭ چېكىۋاتقان شۇ سىياسىي ئەزىيەتلىرىنىڭ ھەممىسىنى كۆز يۇمۇپ، ھە، سەنچۇ ناماز ئوقۇپ، يىقىلىپ قوپىدىغان، ھە، ئوبدان گۆش بىلەن لەغمەننى يەپ، شۇ روزا تۇتۇپ قويىدىغان مۇشۇنداق مۇسۇلمان بولماقچىمىسەن؟ شەرقىي تۈركىستان خەلقى ئەزىيەتنى چېكىدۇ. سەن روزا تۇتۇپ، ناماز ئوقۇپ قويۇپ، سىياسىيغا ئارىلاشمايسەن، ئېنىڭ گېپىنى قىلمايسەن. كىمدىن ئۆگەندىڭ ئەۋەل بۇ سەپسەتىنى؟ سېنىڭ بۈگۈن قۇرئان ئوقۇشۇڭ، سېنىڭ ناماز ئوقۇشۇڭ، روزا تۇتۇشۇڭ، زاكات بېرىشىڭ، ھەج قىلىشىڭ، يەنى سەن دەۋاتقان ياخشى ئەمەللەرنىڭ ھەممىسى شەرقىي تۈركىستاندىن ئىبارەت بۇ داۋانىڭچۇ سىياسىي خاراكتېرگە، سىياسىيچۇ پىرىنسىپىغا ئەمەل قىلمىسا، ئۇ چاغدا سېنىڭ نامىزىڭنىڭ نېمە ئەھمىيىتى؟ سېنىڭ ئۇ نامىزىڭ، روزاڭ شەرقىي تۈركىستان داۋاسىغا باغلىمىسا، كاپىرغا قارشى تۇرمىسا، چېكىۋاتقان ئاچا-سىڭلىمىز، خانىم-قىزلىرىمىز دەپسەندە قىلىۋاتسا، بۇنىڭ توغرىسىدا بىر جۈملە سۆزنى قىلمىساڭ، بۇنىڭغا قارىتا بىر پائالىيەت ئېلىپ بارمىساڭ، قانداق مۇسۇلمان بولىسەن؟ قانداق مۆمىن بولىسەن؟ نېمە بولىسەن؟ قانداق مۇناپىق بولماي نېمە بولىسەن سەن؟ بۈگۈن ھەممە نەرسىدىن قاچىدىغان، ھەممە نەرسىدىن شۈبھە بىلەن قارايدىغان، ھەممە نەرسىنى سەنچۇ ئۆزى دانا، باشقا ئادەمنى دۆت چاقلايدىغان ماندا ساراڭچۇ، ئۆزىنى ئىلمىي دەيدىغان، ئانداق باشقا ئۆزىنى دانا، ئۆزىنى ئىلمىي، باشقىلارنى نادان، باشقىلارنى ئەخمەق چاقلايدىغان مانداق ناڭقېپە ئەخمەقلار پەيدا بولا قالدى. ئۆزى ئەڭ ئۇچىغا چىققان ئەخمەقلار. ھەي، بىز ئەخمەقمۇ؟ سەن بۇ دۇنيادىن، سېنىڭ نامىزىڭ بۈگۈن سېنى خۇشال قىلىۋاتامدۇ، شەرقىي تۈركىستان بىلەن ئالاقىسى يوق نامىزىڭنىڭ. شەرقىي تۈركىستان بىلەن ئالاقىسى يوق. زۇلۇم بىلەن، ئاۋەدە خانىم-قىزلىرىمىزنىڭ، قىز-يىگىتلىرىمىزنىڭ چېكىۋاتقان ئەزىيەتلىرى بىلەن ئالاقىسى يوق. بۇنىڭ ئۈچۈن ھېس تۇيغۇ، بۇنىڭغا قارىتا بىر چۈشەنچە، بۇنىڭغا قارىتا بىر نەرسە ھېس قىلدۇرمىغان ناماز، روزا، زاكات، سېنىڭ ياخشى ئەمەللىرىڭ سېنى مەمنۇن قىلىۋاتامدۇ؟ خۇرسەن قىلىۋاتامسەن ئۇ ئىبادەتلىرىڭ، سەن لەززەت ئېلىۋاتامسەن، ناڭقېپە؟ بىز بۇ ئارقىلىق يېڭى بىر ئىسلامىي چۈشەنچىنى ئوتتۇرىغا قويۇش ئارقىلىق شەرقىي تۈركىستاندا ئەمەس، خىتاينى دۇنيادا شۇ خاتىرجەم ياشىماس قىلىۋېتىمىز، ئىنشائاللا، ئاللانىڭ ئىزنى بىلەن. بىز دۇنيادا ھەر بىزنى ئىنسان، بىر مۇسۇلمان، بىزنىڭچۇ ئىنسانلار ئائىلىسىنىڭ، مۇسۇلمانلار ئۈممەتنىڭ ئائىلىسىنىڭ تەركىبىي قىسمى، يەر شارىنىڭچۇ جۇغراپىيە قىسمىنىڭ تەركىبىي قىسمى دەپ قارايدىغان ھەر قانداق ئىنسان، ھەر قانداق دۆلەت، ھەر قانداق شەخس، ھەر قانداقچۇ ئۈممەتچى، ھەر قانداق ئىسلامچى بىزنىڭچۇ چېكىۋاتقان ئەزىيىتىمىزنى ھېس قىلىشى ۋە بۇنىڭغا ياردەم بېرىشى شەرت. ئۇ ئىنسانلىقىنىڭچۇ مەسئۇلىيىتى. ئەگەر ئۇ مۇسۇلمان بولسا، مۇسۇلمانچىلىق ۋە ئۈممەتنىڭ مەسئۇلىيىتى. لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دېگەننىڭچۇ قېرىنداشلىقنىڭچۇ مەسئۇلىيەت ۋە مەجبۇرىيىتى بۇ يەردە بۇ. ئەگەر بۇنى ئادا قىلالمىغان بولساڭ، بۇ توغرىسىدا ئۆزۈڭنىڭچۇ تېگىشلىكچۇ ياردىمىنى، ھېسسىياتلىرىنى ئوتتۇرىغا قويالمىغان بولساڭ، چۈشەنچىلىرىڭنى، قەلبىي تۇيغۇلىرىڭنىچۇ ئوتتۇرىغا چىقارالمىغان بولساڭ، بۇ مۇسۇلمانچىلىقىڭنى قايتا ئۆزۈڭچۇ بىر قېتىم سوراققا تارتىپ باقساڭ بولدى. بۈگۈن بالىلارنى ئوقۇيدۇ، سىياسىيغا ئارىلاشماي ئوقۇيسەن دەيدۇ. ناماز ئوقۇيدىغان ئادەم قىلىپ چىقارماقچى. ئەي، ناڭقېپە، سېنىڭ نامىزىڭغا ئاللانىڭ ئېھتىياجى بارمۇ؟ زاكات، روزىلىرىڭغا ئېھتىياجى بارمۇ؟ سېنىڭ قىلىۋاتقان بارلىق ياخشى ئەمەللىرىڭنىڭ ھەممىسى ئىجتىمائىي ئادالەتسىزلىكنى يوق قىلىپ، ئىجتىمائىي ئادالەت بەرپا قىلىش، ئىجتىمائىي ئەخلاقسىزلىقنى يوق قىلىپ، ئىجتىمائىي ئەخلاقنى ئوتتۇرىغا قويۇش. بۇ نەرسىگە سېنىڭ نامازلىرىڭ، ياخشى ئەمەللىرىڭ ئېلىپ بارمىغان بولسا، ئۇ نامىزىڭدا، ئۇ تۇتقان روزاڭدا، ئۇ ھەججىڭدە مەسىلە بار. نەگە بەر دېسەڭدە، ئالدىڭنى قىل، موللا بولساڭ. بۈگۈن سەنمۇ ناماز ئوقۇيسەن، بىزمۇ ئوقۇيمىز. بىز تۈركىستان توغرىسىدا قاينايمىز، بىز ئەخمەق. سەن ھېچنېمە دېمەيسەن، خائىنلىق ۋە ساتقىنلىق، مۇناپىقلىق قىلىسەن. سەن بەك بىلىدىغان مۇسۇلمان، پروفېسسور، دوكتور، بىز ئەخمەقمۇ قەلەندەر. نېمە كۆرەتسەن؟ ھەي، بىز بۈگۈن بۇ ئىمانىمىزدىن، بۇ داۋايىمىزدىن، بۇ نامىزىمىزدىن، بۇ روزىمىزدىن ئاللا قوبۇل قىلسۇن. بۇنىڭدىن چوڭ بۇ داۋا ئارقىلىق، شەرقىي تۈركىستان داۋاسىنى قىلىش ئارقىلىق لەززەت ئېلىۋاتىمىز. جۇمۇ بۇ يەردە مەنىۋى ئوزۇقنى، مەنىۋى كۈچنى بۇ يەردىن ئېلىۋاتىمىز. قانداق قىلغاندا شەرقىي تۈركىستان داۋاسىدىن ئۇزاقلاشتۇرىمەن دەيدۇ. بىزنىڭ ئەھلىلىرىمىز بولسۇن بىر قىسىم. زىيالىي ئوقۇتقۇچى، ئوقۇغۇچىلار بولسۇن. بۇنىڭ مۇتلەق كۆپ ساندىكىسى قانداق قىلغاندا بىز شەرقىي تۈركىستان داۋاسىدىن چوڭ يىراق تۇرۇپ، سىياسىي ئارىلاشماي ئوبدان ئوقۇيمىز. ھەي! بۈگۈن مەيلى ئالىم بولدى، مەيلى ئەھلى ئىلىم بولدى، مەيلى تالىپ ئوقۇغۇچى بولدى، مەيلى دەۋەت قىلدى، مەيلى كىتاب يازدى، مەيلى ئادەم تەربىيەلەيلى، مەيلى ئوقۇتىلى، مەيلى ئوقۇيلى. بۇ ئوقۇشىمىزنىڭ ھەممىسى شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقى ئۈچۈن چوڭ ھېسسە قوشمىغان بولسا، بۇ نەرسىنى ئۆزۈڭگە ئۆزۈڭ بىر سوئال قويۇپ، مەن قانداق ناماز ئوقۇۋاتىمەن، قانداق دەۋەت قىلىۋاتىمەن، قانداق ئادەم يېتىشتۈرۈۋاتىمەن، قانداق ئوقۇتۇۋاتىمەن دەپ باق. ئۆزۈڭ ئىنسان بولساڭ ياكى مۇسۇلمان بولساڭ ياكى شۇ مۇئمىن بولساڭ. بۇ پۈتكۈل ئىنسان، مەيلى خىرىستىيان بول، مەيلى يەھۇدىي بول. بىر سورغۇلاپ باق. بىر سوئال قويۇپ باق ئۆزۈڭگە. بۇ ئادەم بۈگۈن سەن ئوقۇتقان ئادىمىڭ، سەن قىلىۋاتقان شۇ دەۋەتنىڭ، سەن ئوقۇۋاتقان قۇرئاننىڭ، سەن داۋاسى قىلىۋاتقان دەۋەتنىڭ، تەۋھىدنىڭ، ئەقىدىنىڭ، شۇ ئىسلامنىڭ بۈگۈن شەرقىي تۈركىستاندا ھېچقانداق يېرىنى قويماي يوق قىلىۋەتمەكچى. سەن دەيسەنكى، بىز ئۇ ئاۋۋالقى زۇلۇم بىلەن ئىشىم يوق، مۇسۇلمان تەربىيەلەپ قويىمەن دەيسەن. قانداق ناماز ئوقۇۋاتىسەن قەلەندەر؟ قانداق روزا تۇتۇۋاتىسەن؟ قانداق دەۋەت، قانداق قۇرئان ئوقۇۋاتىسەن؟ سېنىڭ ئوقۇغان قۇرئانىڭ، ياخشى ئەمەللىرىڭ ئاشۇنچە زۇلۇمغا سۈكۈت قىلىدىغان ئەمەل قىلىۋاتامسەن؟ ئېنىڭ بىلەن ئىشى يوق. مۇشۇ يەردە ناماز ئوقۇيدىغان ئادەم ياساپ قويماقچى. كىمگە ياساپ بېرىسەن ئادەمنى؟ بىزگە ئۇ ئادەم لازىم ئەمەس. ئاللاغىمۇ، پەيغەمبەرگىمۇ لازىم ئەمەس. جۇمۇ بۇ. بۈگۈن بىز دىن دەيمىز، مىللەت، ۋەتەن دېمەيمىز دەپ، دىنچىل تېخى ئوتتۇرىغا چىقتى. ھەي، ماڭقەپەر! بۇ دىن دېگەن نېمە دېگەن بولىدۇ دېسەك، مۇشت كۆتۈرۈپ چىقىپ تىللايدۇ. توردا ئۆزىنى كۆرسەتمەي تۇرۇپ، خوتۇن كىشىگە ئوخشايدۇ. دىن دېگەن شۇ ئاللانىڭ كىتابى، پەيغەمبەر دېگەن بولا، ۋەتەن، ئىنسان دېگەن بولىدۇ. باشقا مەنىسى يوق. چىقاردىڭ بىزگە. نەچچە قېتىم دېدۇق. چىقاردىڭ. ئۇنداق بولسا ئانتەرەكتىگە بېرىپ دېمەمسۇ دىننىڭ گېپىنى؟ نېمە ئىستانبۇلغا كېلىپ دەيسىز؟ ئادەم بار يەرگە كېلىپ. مانا ئوبدان ئويلاڭ. شۇڭا ئاندىن بىزنىڭ ئالدىمىزغا كۈچ يەتمىگەندىن كېيىن پىتنە پاساتتا ئۇنداق، بۇنداق تۆھمەت، ھەتتا تۆھمەت قىلىدۇ. بۆھتان قىلىدۇ. بۇ ھەقتە بىزنىڭ ئالدىمىزغا كەلگۈدەك ھېچقانداق ماتېرىيال يوق ئىدى. دەيدۇكۇ، بىلمەيدۇ دەيدۇ. ۋاي، مەن بىلمىگەن نەرسىنى سەن ئۆگەتمەمسىز بۇ؟ ماڭا ئۆگەتكۈدەك سالاھىيىتىڭ، بىلىمىڭ، ھېچنېمەڭ يوق سېنىڭ. مەن ئەرەبچە موللا دېمىدىم مەن. سەن ئەرەبچە موللا بولۇشۇڭ مۇمكىن. ئەمما ئىسلامىي موللا بولۇشۇڭ كېرەك. ئاڭلىدىڭلارمۇ؟ ئەمدى بۇ بىزنىڭ مۇسۇلمان قىسمىمىزنىڭ ئەھۋالى بۇ. خەقتىن زاكات، ئىقتىساد ھەممىسىنى ئەسلى يىغىدۇ. ئۇ يەردە سىياسىينىڭ گېپىنى قىلمايدۇ. ئەمما ئاۋۋال شەرقىي تۈركىستان زۇلۇمغا ئۇچرىغان چاغ ئانىڭ گېپىنى قىلسا، بىز سىياسىيغا ئارىلاشمايمىز. بۇ تاياقتىن باشقا دارىسى يوق ئەمدى. بۇ گويلا تام خۇمسەن نامەرد ئەمدى. ئىماندىن ۋە ئىسلامدىن ئىبارەت بۇ نەرسە بولغان بولسىمۇ، ئۆزىنى ئۆزى سۇغۇرالىغۇدەك، ئۆزىنىڭ بۇ ئىمانىدىن، ئىسلامىدىن، ئىسلامىي ياخشى ئەمەللىرىدىن لەززەت ئالالىغۇدەك ئىمان يوق بىلدىم ماۋۇ. بىز بۈگۈن بىر بارداقتا ما بارداق چاي بار. ما چاينى مەن ئىچتىم ھازىر. سىلەرگە بەرگۈدەك بار. ئەمما مىيەي بولاپ قالسام، مەن ئۆزۈم ئىچىشىمدىن تويمايمەن. بار، ئەمما سۇ بارمۇ؟ بار. چاي بارمۇ؟ بار. بار. ئەمما ئۆزۈممۇ تويمايمەن، سىلەرگىمۇ بېرەلمەيمەن. لىق بولسا، ئەنە ئىچىپ، ئاندىن بىر قىسمىنى سىلەرگە بېرەلەيمەن. ئۆزىدە ھېچنېمە يوق، ما قەلەندەرنىڭ. ئىمانى قانداق بار دېسەم، سۇنىڭ تېگىدىكىدەك بار. يوق ئەمەس. ئۇ ئىمان بۈگۈن شۇ ئۆزىنىڭ سىياسىي ھەرىكىتىگە، سىياسىي داۋاسىغا شۇ يېتەكچىلىك قىلالىغۇدەك، ئېنىق ئېلىپ بارالىغۇدەك ئىمان يوق ئەمدى. ئاۋۋال ئىمان ما يەردە يوق دېيەلمەي ئۇ گۇيلا، بىز سىياسىيغا ئارىلاشمايمىز دەپ، ئاۋۋال مۇناپىق بولۇپ كېتىدۇ. سەن گۇيلا مۇناپىق دېمىسە، مۇناپىقلار كېلىدۇ جۇمۇ ئۆزى. خىتايغا ئىشلەش شەرت ئەمەس. باشقا بىر دۆلەتكە خائىن بولۇش شەرت ئەمەس بۇ. ئىسلامنىڭ تام شۇ سىياسىي پىترىتى بار بۇنىڭچۇ. زۇلۇمنى يوقىتىش ۋە ئادالەت بەرپا قىلىش. نېمە ئاستىدا؟ تەۋھىد ئاستىدا. پەيغەمبەرنىڭ چاقىرىقى ئاستىدا. كىتابنىڭ ئاستىدا مۇشۇنى بەرپا قىلىش. بۇنىڭ ئانا ئىش، ئانا مەقسىتى شۇ. سەن تام شۇنىڭدىن ئۆزگىرىۋاتىسەن. ناماز ئوقۇمىساڭ ئوقۇيسەن، ناماز ئوقۇمىساڭ تۇتىسەن، يىقىلىپ قوپار. ئاندىن ئاۋاگە يەتمە. ئىمانىڭ شۇ يەردە چالا شۇ. ھە، ئابدۇللا ئىبن ئۈبەي دەپ بىر مۇناپىق بار. بۇ مۇناپىق ئاشۇ پەيغەمبەر بىلەن تەڭ جىھادقا چىققان، جىمى تېخى ماڭا كۆرە ھېچنېمىگە چىقماي تۇرۇپ، تېخى مەن تاپار دېدى. شۇنداقمۇ يا؟ ھە، سىز مانا مەندىن جىق ئوقۇغاندىن كېيىن، ھە؟ مانا ئوبدان ئاڭلايسىز، بۇنىڭدىن كېيىن شەرقىي تۈركىستان خەلقىگە توغرا يېتەكچىلىك قىلىدىغان ئادەم يېتىشتۈرۈش ھەر قانداق نەرسىدىن مۇھىم. بازار ئەرتىسى كۈنى چىقىپلا بۈگۈن نېمە ئىش قىلىمىز؟ يا گەپ قىلىپ، چىقايغۇ، سەن قىلىدىغان ئىشىڭنى قىلىپ، ئارقاڭدىن، ئالدىڭدىن، ھەممە يېرىڭدىن بار، چىقايغۇ. خىتاينى چىقىرىۋېتىمىز گېپىڭ بارمۇ؟ بىزنىڭ مەيدانىمىز شۇ خىتاينىڭ ئەمەس، شەرقىي تۈركىستان تۇپرىقى. ئىشغالچى، تاجاۋۇزچى. شەرقىي تۈركىستاننىڭ ئەسلى ساھىبى تۈرك خەلقى ئۇ يەردىكى. ئۇيغۇر، قازاق، قىرغىز، ئۆزبەك، تاتار، تۈركمەن خەلقلەر مۇشۇ شەرقىي تۈركىستان ئەسلى ئانا ساھىبى بۇ. خىتاي تاجاۋۇزچى، ئىشغالچى بۇ يۇرتنىڭ ئىگىسى ئەمەس بۇ. خىتاي بۈگۈن چوڭ قەشقەر كاشى دەيدۇ. يەكەننى ساچى دەيدۇ. شۇنداقمۇ يا؟ ئەمما يەكەن دېسە خاپا بولمايدۇ، قەشقەر دېسە خاپا بولمايدۇ. شىنجاڭ دەيدۇ، شەرقىي تۈركىستان دېسە خاپا بولمايدۇ. شىنجاڭ دەيسە دەيدۇ. ئانىڭچۇ ئاۋۇ كاشى دېگەن خىتايچىسى، قەشقەر دېسىچۇ ئۇيغۇرچىسى، تۈركچىسى. شۇنداقمۇ؟ شىنجاڭ دېگەن گەپ ئىشغال قىلىۋالغان تۇپراق دېگەن بولىدۇ. شەرقىي تۈركىستان دېگەن ئىشغال قىلىۋالغان تۇپراقنىڭ ئەسلى ئىسمى شۇ. ئانى دېسە خاپا بولايدۇ خىتاي. مۇنداق مۇتەمە خىتاي. يېتىۋالدى، ھوش يوق، مۇتەمە. ئەمدى بىز بۈگۈن مۇشۇ چۈشەنچىنى توغرا چۈشىنىش ئارقىلىق شەرقىي تۈركىستاننىڭ بۇنىڭدىن كېيىنكى ھەرىكىتىگە توغرا يېتەكچىلىك قىلىدىغان، توغرا رەھبەرلىك قىلىدىغان، توغرا شەكىلدە ئېلىپ بارىدىغان، توغرا شەكىلدە بىر دۆلىتىنى قۇرىدىغان ئىنسانلارنى يارىتىش ۋە بۇنى بەرپا قىلىش بۇ پىكىردىن كېلىدۇ. بۇ ھەر قانداق نەرسىدىن مۇھىم. ئەمدى بىزنىڭ نېمىلىكى دەۋاتقىنىمىز شۇ. بۈگۈن بارلىق دىندا ئوقۇۋاتقان، ئوقۇتۇۋاتقان، ئوقۇۋاتقان، تەلىم ئېلىۋاتقان ئىلىم ئەھلىلىرىمىز، ئۆلىما دەۋاتقانلىرىمىزنىڭ ھەممىسى ئورتاق شەرقىي تۈركىستاننىڭ سىياسىي داۋاسىغىچۇ قېتىلىشى ۋە بۇ يەردىنچۇ ئورۇن ئېلىشى شەرت. بولمىسا سېنىڭ ئۆلىمالىقىڭ يالغان، تالىپلىقىڭ يالغان، ئوقۇتۇۋاتقانلىقىڭ يالغان، ئوقۇۋاتقانلىقىڭ يالغان. ماڭا يالغان بولماي نېمەمسى بار؟ بۇنىڭ دەيدىغان گېپىڭ شۇ. ئەمدى مانا ئۆزىدە ئاتالمىش زىيالىي قىسمىغا كىرگۈزۈۋالغان مەخلۇقلار بار. پۈتكۈل ئوقۇغۇچىنىڭ ئەڭ جەۋھەر قىسمىنى يىغىۋېلىپ، باككا تۇماي موللىنى تىللايدۇ بۈگۈن. ئەھلى ئىلمىنى تىللايدۇ، مۇسۇلمانلارنى تىللايدۇ. شۇنداقمۇ، شۇنداق ئەمەسمۇ؟ تىللىمىدىم دېسەڭ، چىقاردىغان قىلىپ كۆرگۈزدۈڭ ئالدىمىزغا. مەملىكەتتىن باشلاپ بۇ ئىسلامنى تىللىساق، ھازىر كېلىپ ئۇرىدىكەن، ئىشىمىزنى تۈگىتىدىكەن. موللىنى تىللىساق بولىدىكەن. موللىنى تىللىسا گەپ قىلمايدۇ يا، راست خاتالىق بارمۇ؟ بار ئۇنىڭدا. سەندە يوقما بار قەلەندەر؟ ئىشتاننىڭ ئېقىسى يۈرىسەن. سەن ئىسلامدىن ئايرىلغاندىن كېيىن ئىشتىنىڭنىڭ ئېغىنى تازىلىيالماي جۇما بۇيدا. بۇ مۇھىم مەسىلە جۇما ماۋۇ. بۇنى ھەر كىم ھەر ئاددىي گەپ. بۇنى دەپ ئولتۇرۇشنىڭ. بۇ مۇھىم مەسىلە بۇ. سەن خاناغا چىرىپ، ئۇ يەرنى پاكىز يۇيۇپ چىقساڭ ساغلام بولىسەن. ئەڭ ئاددىيسى مانا بۇ. سەن چوڭ ئۆرە تۇرۇپ سېپىپ ئىشتاننىڭ يېرىمىنى، پاچىقىغا يېرىمىنى، يېرىمىنى خاناغا سېپىپ ئاندىن چىقىپ، يەنە مەن زىيالىي بولىمەن دەپ يۈرىسەن. ئەمما بۇ يەرگە كەلگەندە شەرقىي تۈركىستان دەۋاسىغىچۇ بىز سىياسىي ئارىلاشماي، ئالىم پروفېسسور بولۇشىمىز كېرەك، ئېنىڭدىن كېيىن شەرقىي تۈركىستانغا كىرىشىمىز كېرەك دېگەن بۇ سەپسەتىنى ئوتتۇرىغا قويۇش. ھەي، باي! چىمەمسەن؟ پروفېسسورلىرىڭ، دوكتورلىرىڭ يېتىشكەن ئادەملەرنى چىمەمسەن؟ موللىنىمۇ شۇنداق دەيدۇ، بىز موللا بولۇپ ۋەتەنگە چىرىمىز دەيدۇ. چىمەمسەن؟ ھەي، بۇ سەپسەتىنىڭ ھەممىسى سەپسەتە، يالغان. خىتاي ساڭا بۇنىڭدىن كېيىن ۋەتەننى بەرمەيدۇ. پروفېسسور بولىدۇ، دوكتور بولىدۇ، تەتقىقاتچى، مۇتەخەسسىس بولىدۇ. ئەمما شەرقىي تۈركىستانچى بولمايدۇ. شەرقىي تۈركىستان دەۋاسىنىڭ ئىچىدە بولمايدۇ. يەنە ئۇچۇ پروفېسسور بىز بىلمەيمىز، ئا بىلىدۇ. ئۇ بىلگىنى نېمە؟ ئۇ ماددا، ھەممىنى ماددا بىلەن ئۆلچەيدۇ قارىسا. بۇ يېقىندا ئازاد بولىدىغاندەك ئەمەس ھەقىقەتەن. شەرقىي تۈركىستان. ئۇنداق بولغاندىكىن بىزنى بىلمەيدۇ ئەخمەق دەيدۇ. شۇڭا بىز ئالتە غەيب بار يا. ئەنىڭ ئىچىدە يۇئمىنۇنە بىل غەيبى دېدىم ئاللا تائالا. باياتىن دەپ بەردۇقمۇ؟ ئاشۇ مۇشۇ شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقىمۇ غەيب. بۇنىڭ ئازاد بولىدىغانلىقىغا ئىشەنسەك، ئاندىن شۇمۇ چوڭ مۇئمىن بولۇشنىڭ شەرتلىرىدىن بىرسى شۇ. ئاللا بۇنىڭغا قادىر. خىتايمۇ ئاللانىڭ چوڭ مەخلۇقاتى، بىزمۇ ئاللانىڭ بەندىسى. بىز مۇئمىن بەندىسى، خىتاي نىجىس، مۇشرىك، ئىشغالچى، ئىپلاس بەندىسى بار دەپ تونۇش ئارقىلىق بىز ساغلام مۇئمىن مەسۇم ئىكەنلىكىمىزنى ئىپادىلەيمىز. خىتاي قانداق قىلىۋاتىدۇ؟ نىجىس، تاجاۋۇزچى، ئەخلاقسىز، ۋىجدانسىز، مۇنداق قارا نىيەت، سۇيىقەستچى ئىكەنلىكىنى ئىپادىلەيۋاتىدۇ. ھە، ئۇ ئۇ يولدا ماڭىدۇ، بىز بۇ ھەق يولدا مېڭىش ئارقىلىق خىتايدىن ئىبارەت بۇ جىنايەتچىنىچۇ شەرقىي تۈركىستاندىن قوغلاپ چىقىرىشقىچۇ ئاللا تائالا بىزگە كۈچ قۇۋۋەت بېرىدۇ دېگەن بۇ روھنىچۇ تۇرغۇزۇشىمىز لازىم. ئۇنى قانداق قىلىدۇ؟ ئۇ ئىمان بولمىغاندىن كېيىن قانداق قىلىدۇ دېسە، ياق. بىز بۇ ھازىر بۇ ئەخمەقلار بار. بىزدىن جاقىن دەيدۇ، بىزدىن ھېچ ئىش قىلماي دەپ ئۆزىنى ئۆزى تاماكىنى بولۇشىغا ئىچىپ، ئىشىكنىڭ ئالدىغا قويۇپ تۇرۇپ ئولتۇرۇپ بىزنى پىپەن قىلىدۇ بۇ گۇيلار. ئاندىن ئۇ گۇينى چوڭدا پروفېسسور دوكتورغا بىر يەرگە بېرىپ ھېكايە يېزىپ قويدى، ئۇ ھېكايىنى بەك ئوبدان يېزىپتۇ دەيسىز. ۋاي قايداڭلار بىر ياغاچچى، ئوبدان ياغاچ چىقسا، ئىشىك ياسىسا، ئۇنىڭ كەسپى ئۇ. ياغاچچىلىقتىن باشقا ئىشتا جان باقالمايدۇ. شۇنىڭ تۈمىچى، تۈمىچى، ھەر بىر ئادەم شۇنىڭغا ئوخشاش كەسىپ بولىدۇ. داۋاملىق كىتاب ئوقۇپ، گەپنى گەپ قوراشتۇرۇپ، بىر نەرسە يازىدۇ. ئەمما ئۇ يازغان نەرسە بىر مىللەتنىڭ روھىي دۇنياسىغا توغرا يېتەكچىلىك قىلالايدىغان، ئۇ مىللەتنى دۇنيا ۋە ئاخىرەتتىكى شۇ زۇلۇم ۋە ئىشغالات، ئاسارەتتىن قۇتۇلدۇرالايدىغان، مىللەتنىڭ شۇ دۆلىتىنى قۇرۇپ چىقىدىغان، مىللەتنىڭ شۇ دۆلىتىگە ساھىب چىقىدىغان بىر روھقا يېتەكلەمدۇ، يېتەكلىمەمدۇ دېگەن بۇ مەسىلە، بۇ ئايرىم مەسىلە. بۇ بارمۇ يوقمۇ؟ شۇنىڭ بىلەن بىزنىڭ بۇ ئوقۇغۇچىلارمۇ شەرقىي تۈركىستان سىياسىي داۋاسىدىن پەننىي زىيالىيلار ئۆزىنىچۇ پروفېسسور، دوكتور، بىز پەنچىلەر دەۋاتقان بۇ مەخلۇقلارمۇچۇ بۇ داۋادىن ۋاز كېچىدىكەن. ماركس مىسىر سەئۇدى ئوقۇپ قالغان ئەسلى شۇ دىننىڭ، مەنچۇ بۇ تۇپراقنىڭ ساھىبى، ما دىننىڭ ئەسلى پىترىتى تۇپراققا ساھىب چىقىش، تۇپراققا ساھىب چىقمىغانلىقى ئۈچۈن بۈگۈنچۇ ما دىننىڭ ئەمرى پەرمانلىرىنى شۇ قانداق قىلىۋاتىمىز؟ ئەمەل قىلالمايۋاتىمىز. شۇنداقمۇ؟ ئەمر پەرمانلىرىغا. ئەمدى تۇپراقنى تارتىۋالغاندىن كېيىن خىتاي بۈگۈن ناماز ئوقۇتمايۋاتىدۇ، روزا تۇتمايۋاتىدۇ، پروفېسسورنىمۇ، ئەھلى ئۆلىمانىمۇ، ئوقۇغۇچى تالىپنىمۇ، پروفېسسور دوكتورنىمۇ، ماگىستىرنىمۇ، ھېچقايسىنى كىيگۈزمەيۋاتىدۇ. ھەممىسى ئۈچۈن ۋەتەن لازىم بولدى. بىز بۇ ئورتاق قاراشقا كېلىپ، ئەمدى بۈگۈن بۇ بارلىق تەنقىدلەرنى تامامەن قوبۇل قىلىپ، بۈگۈن چوڭ ئورتاق چوڭ، ھە، بىزگە ۋەتەن بولمىسا بولمايدىكەن، پروفېسسورلۇقىمىز ئۈچۈنمۇ، دوكتورلۇقىمىز ئۈچۈنمۇ، ماگىستىرلىقىمىز ئۈچۈن، ئوقۇتقۇچىلىقىمىز، ئوقۇغۇچىلىقىمىز ئۈچۈنمۇ ۋەتەن لازىم ئىكەن. ناماز ئوقۇيدىغان ئەھلىنىمۇ داموللا، تەشۋىقات، دەۋەتچىمىز، ناماز ئوقۇغان، روزا تۇتقان، زاكات بېرىدىغان، يا شۇمۇ چوڭ ۋەتەن لازىم ئىكەن. ۋەتەننى قۇتۇلدۇرماي بولمايدىكەن دېگەن قاراشقىچە ئورتاق كېلىشىمىز لازىم. ما خىتايدىن ئىبارەت ما جاللات، ما خۇنپەر، ما نىجىس. ئۇ بۇ نومۇستىن، ۋىجداندىن، ئەخلاقتىن تامامەن يوقسۇل. يوقسۇل بولغاندىن تارتىپ ۋىجدانغىمۇ قارشى، ئەخلاققىمۇ قارشى، تەۋھىدكىمۇ قارشى، ئىنسانلىققىمۇ قارشى. بۇ جىنايەتچى بۇ جىنايەتچى ئاي جىنايەتلىرىنىڭ ھەممىسىنى شەرقىي تۈركىستاندا سىناق قىلىۋاتىدۇ. مەسۇم، بىگۇناھ شەرقىي تۈركىستان خەلقى ئۈستىدىن چوق قانداق قىلىۋاتىدۇ؟ سىناق قىلىۋاتىدۇ. بۇ ئىش نەدىن كەلدى ئاشۇنچىۋالا؟ دۇنيانىڭ ھېچقانداق يەردە بىر ئىنساننىڭ ئۈستىدىنچۇ جىنايەتنى نېمە قىلالمايدۇ؟ سىناق قىلالمايدۇ. خىتاي جىنايەت ئىشلەۋاتىدۇ. بىز خىتاينىڭ جىنايىتىگە قارشى ئۆزىمىزنى مۇداپىئە قىلالماي ئىڭراۋاتىمىز. ئاي، ئىڭراۋاتقان بالىنى تېررورىست دەۋاتىمۇ، مۇنداق ئادالەتسىز دۇنيا. ئەسلى تېررورلۇقنى، ئەسلى ئىشكەنجە زۇلۇمنى، خۇنپەرلىكنى، جىنايەتنىڭ ھەممىسىنى خىتاي ئىشلەۋاتىدۇ. شەرقىي تۈركىستاننىڭ ھېچقاندىقىدا گۇناھ يوق. گۇناھ بار دېسەك نېمە؟ خىتاينى دۈشمەن تونۇماسلىق، خىتاينى دوست دەپ تونۇپ قېلىشتىن ئىبارەت بۇ جىنايەت ئىش. خىتاينى يۇرتقا باشلاش، ئېنىڭ ئالدىغا چىقىش، ئېنىڭغا سۇ بېرىش، زېمىن بېرىش قاتارلىق بۇ جىنايەتنى ئىشلىدۇق. ئۇ جىنايەتنىڭ بەدىلىگە خىتاي قانداق قىلىۋاتىدۇ؟ ئېزىپ، يېتىقىزىۋاتىدۇ. تونۇ. ئەمدى ئاللا تائالا بۇنى بېرىشكە، ئەمدى ما دۈشمەننى تونۇ. ئەمدى ما دۈشمەننى تونۇمىساڭ، ئەمدى مۇشۇ ساچقان يەيدىغان، ئىتنى يەيدىغان، مۈشۈكنى يەيدىغان، مايمۇننى يەيدىغان، ئانداق خىتايغا ئوخشاش پەس، نىجىس، ئاجالىق، مۇنداق مەخلۇق بولاپ، ئاندىن ئۆلسە جەھەننەمگە كىرىسەن. يا. شۇنىڭ ئۈچۈن بۈگۈن ئۇچىمىزنى تاپىدىغان زامان، دەۋر كەپ قالدى. بۇ ياشلارنىڭ بۈگۈندىن كېيىن، بۇنىڭدىن كېيىن سىلەر چوڭ بولۇپ، شەرقىي تۈركىستاننىڭ ھەرىكىتىگە يېتەكچىلىك قىلىدىغان ئەزەمەتلەر ھەققاسى. شۇنىڭ ئۈچۈن مەن ياشلارنىڭ كېلىپ بىز بىلەن سۆھبەت ئۆتكۈزۈپ تۇرۇشى ئىنتايىن مۇھىم دەپ قارىدىم. شۇڭا بىز بۈگۈن روھقا، مەنىۋىياتقا مەبلەغ سېلىش ئارقىلىق خىتاي شەرقىي تۈركىستاننى بېسىۋالدى بۈگۈن. شەرقىي تۈركىستان داۋاسىنى چوڭ دۇنيادا يوق قىلماي كۈچلۈك تۇتۇش ئەڭ ئاددىيسى. خىتاي بۈگۈن شەرقىي تۈركىستاننى تامامەن بېسىپ بولۇپ، قانداق قىلىۋاتىدۇ؟ 70 يىلنىڭ مابەينىدە خىتاي باككا تۇرماي، بىردەم سوتسىيالىزم دەيدۇ، بىردەم كوممۇنىزم دەيدۇ، بىردەم ئىدارە سەنپەن دەيدۇ، بىردەم مەدەنىيەت ئىنقىلابى. ئاي، قىلمىغان ئەسكىلىرى قالمىدى. ئەمما بۈگۈنگە كېلىپ، بۇ مەنىۋى جەھەتتىكى ئۇ ماركسىزم، سوتسىيالىزم دېگەن گېپى ئوسۇراققا ئايلىنىپ كەتتى. ھەممىسى شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئىمانى ۋە ئەقىدىسى ئالدىدا. بۇ يەردە يېڭىلدى، ئاخىر كۈچى يەتمەي ئەمدى قانداق قىلىۋاتىدۇ دېسە، ئانىڭ بومبىسى تۇرۇپ، بومبا ئىشلىمەيدۇ مانا پىكىرگە. ئاتوم ئىشلىمەيدۇ، قورال ئىشلىمەيدۇ، كۈچ ئىشلىمەيدۇ، مۇش ئىشلىمەيدۇ بۇنىڭغا. ئىقتىدار ئىشلىمەيدۇ. ھېچقاندىقىنىڭ كۈچى يەتمىدى، يەتمىگەندىن كېيىن ئەمدى چوڭ سولاپ، قولىدا كويزا، پۇتىدا كىشەن سېلىپ قويۇپ، 没有共产党，没有中国 دېدى. ئەي ئەخمەق خىتاي! بۇنىڭ پۇتىغا كىشەننى ساپسەن، قولىغا سالدىڭ. روھىي دۇنياسىغىمۇ سالالامسەن، ئاندىن قەپ خىتاي. ئاي كۆڭۈل قارا خىتاي. ساڭا مايمۇن يەپ كەتكەن، ساچقان يەپ كەتكەنلىكىڭ ئاشۇ. شۇڭا سەن، سېنىڭ ژۇندىدا ئۆزۈڭنى يۇيۇۋاتقانلىقىڭنىڭ، كۆڭۈل قارىلىقىڭنىڭ ئىپادىسى. بۇ ئادەمنىڭ قولىغا كىشەننى سالامەن، ماقۇل ئۆلتۈرەمەن، چاپامەن، كېسەمەن. ئەمما بۇنىڭ روھىي دۇنياسىنى قانداق قىلىمەن؟ ئەي، سېنىڭ 没有共产党，没有新中国 دېگەن گېپىڭ نېمىگە يارايدۇ، ئاكاي؟ ئىتنىڭ قۇرۇقىغا ئېسىپ قويسىمۇ، ئىتنىڭ قۇرۇقىغا ھاقارەت بولىدۇ ئەمدى. ئاشۇنى بۈگۈن شەرقىي تۈركىستان خەلقىنىڭ لا ئىلاھە ئىللاللا دېگەن كەلىمىنىڭ ئورنىغا توختىتىمەن دەۋاتىدۇ. بۇنى ھالا ھېس قىلماي، بۈگۈنچۇ نېمە قىلىمەن؟ مەن سىياسىيغا ئارىلاشمايمەن. ھو، نان قېپىگويلار. نېمىگە ئارىلىشىسىكەن؟ سېنىڭدە تەرىخچىلىك ۋىجدان، ئىنساننىڭ، ئىسلامنىڭ ۋىجدانى ئەمەس، ئىماننىڭ ۋىجدانى ئەمەس، بىر ئىنساننىڭ ۋىجدانى بولىدىغان بولسا، بۇنداق دېمەيسىز گويلا. بىر مىللەت دۇچ كېلىپ، بۇنداق ھاقارەت، بۇنداق خورلۇققا دۇچ كەلمەس. بۇنچە بەرداشلىق بېرە، شەرقىي تۈركىستان خەلقىدەك بەرداشلىق بېرىدىغان خەلق يوق. بۇ خەلق شۇنداق بەرداشلىق بەردىكى، بۈگۈن خىتاي 70 يىلنىڭ مابەينىدە كومپارتىيە قىلىدۇ. 70 يىل مائاش بېرىپ، ئىشلىتىپ قويغاندىن كېيىن يەنە چىرىپ، سەندىن يۆگەپ مۇسۇلمان بولۇۋېلىدۇ. ناماز ئوقۇيدىغان بولۇپ، ئىمام بولۇۋېلىدۇ. ئاندا بولغاندىن كېيىن بۇنىڭچۇ سوتسىيالىزم، كوممۇنىزم، ماۋزېدۇڭ ئىدىيەسى، شى جىنپىڭ ئىدىيەسى دېگەن بۇ سەپسەتىنىڭ يالغانلىق، شەرقىي تۈركىستان خەلقىنىڭچۇ روھىي دۇنياسىغا يېتەكچىلىك قىلالمايدىغانلىقىنى، روھىي دۇنياسىنى زەھەرلىگەنلىكىنى بىلىپ يەتتى شەرقىي تۈركىستان. بۇنىڭ كۈچى يەتمىگەندىن كېيىن ئەمدىچۇ قولىغا كويزا پىشەن سولاپ قوياپمەن. ھەي گۇي! بۇنىڭ بىلەن داۋاملىق بىر ئۆمۈر ئەۋلادتىن ئەۋلادقا سولاپ قويۇپ ياشىتامسىز بۇ خەلقنى؟ ئۇستا دۇنيانىڭ ئالدىدا، ھە، خىتاي دېدۇق. ئۇسسۇل ئويناپ ياشامدۇ كۈنلۈككە؟ ئارتىس بولاپ ياشامدا؟ ھەي، كۆڭلى قارا خىتاي، ۋاي، نىجىس خىتاي دېيىشىمىزدىكى سەۋەب شۇ. ھە، بۇ نىجىس خىتاينى ما ئۇيغۇر دېگەن، شەرقىي تۈركىستانلىق دېگەن ما ئىنسان تونۇمايۋاتقانلىقىغا چىقىم كېلىدۇ جۇمۇ بۇنىڭ. بۇنى بۇ ما موللىنىڭ، ما پروفېسسورنىڭ، ما ئوقۇغۇچىنىڭ، ما ئوقۇتقۇچىنىڭ، بۈگۈن ئۆزىنى ئىلىم ئەھلى دەۋاتقان ما مەلئۇنلارنىڭ، ما مەخلۇقلارنىڭ چوڭ، ما خىتايدىن ئىبارەت ما جىنايەتچىنى تونۇمىغانلىقى، ئۆزىنىڭ خەلقى، ۋەتىنىنى تونۇمىغانلىقىغا چوڭ مېنىڭ ئاچچىقىم كېلىدۇ. ئەي، ۋاي، بەزى قوپۇپ مېنى تىللاپسەن دېسە، سەندە شۇ نەرسە بار، سېنى تىللىغان بولىمەن، ۋاي. بۇ نەرسە بولمىسا، مەن يۇقىرىدا ئېيتىلغان نەرسە بولمىسا، سېنى تىللىغان بولىمەن. شۇ نەرسە بولغان بولسا، ھە، مېنى تىللىدى دەپ بىلسەڭ بولىدۇ، ۋاي. ئەنە تۈزىتىسە، مەندىن خاپا بولمايسەن، كۈنۈڭ ئالسا، تۈزىتىپ يېڭى بىر ئادەم بولاپ، بۇنىڭدىن كېيىن، ھە، مېنىڭ رەببىم ئاللا، دىنىم ئىسلام، كىتابىم قۇرئان، پەيغەمبىرىم مۇھەممەدۇر رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەپ، دۈشمىنىم خىتاي، شەرقىي تۈركىستان مېنىڭچۇ ئانا ۋەتىنىم، بۇنى قۇتقۇزۇش ئۈچۈن ھەر قانداق بەدىلنى تۆلەيمەن دېگەن چوڭ سىياسىي قاراشنى شەكىللەندۈرۈش. بۇ بولماي دۇنياغا كەلگەن بولساڭ، ئېسىت سېنىڭ دۇنياغا كەلگىنىڭگە. لەنەتلا بولسۇن. نەپرەتلا بولسۇن. دۇنيا بىر كۈرەشنىڭ دۇنياسى، بىر زىددىيەتنىڭ دۇنياسى. بۇ دۇنيانى، بۇ زىددىيەتنى سەن خاتا بىلەن خاتا ئېلىپ بېرىشىڭ مۇمكىن. ئەمما بىز ھەق بىلەن باتىل ئوتتۇرىسىدا ئېلىپ بارىمىز. نېمە دېگەن بەخت بۇ؟ نېمە دېگەن سائادەت بۇ؟ بۇ سائادەتتىن قاچسا، تېخى سىياسىي ئارىلاشمايدىغان ئوبدان مۇسۇلمان بولا قالسا، نىڭ قېپىدا. بىر گۇي چىقىپتۇ، تېخى نىڭ قېپىدا ئىككى چىقىپ. ئەمدى ئۇيغۇر ئىسلام دەپ گەپ چىقىپتۇ. ۋە ئۇيغۇر ئىسلام دەپمۇ گەپ بولامدا؟ ئاي، ئىسلامنىڭ شەرقىي تۈركىستان ھەرىكىتىگە يېتەكچىلىك قىلدۇرتمايمىز، سىياسىي روھىنى ئېلىپ تاشلايمىز دەپ، ئاھ، خائىن مۇناپىقلار بۈگۈن ئۇيغۇر ئىسلام دەپ گەپ چىقىپتۇ. ئۇقتۇڭلارمۇ؟ قېچىپ، ئاشۇنچە بولا قېچىپ، ئۇيغۇر ئىسلام. ئە، بۇنىڭدىن گەپ سېنىڭ مەنتىقەڭ، سېنىڭ سەپسەتىڭ بويىچە خائىن گۇي. ئە، نىڭ قېپى. داداڭ نامەلۇم. ئاناڭچۇ بىلگىلى بولمايدىغان خوتۇننىڭ بالىسى گۇي. بۇنىڭدىن كېيىن ئەمدى رۇسچە ئىسلام، ئىنگلىزچە ئىسلام، ئامېرىكىچە ئىسلام، خىتايچە ئىسلام دەيمىزما سېنىڭ مەنتىقەڭ بويىچە؟ ئاللا تائالا ئاشۇنداق ئازدۇرىدۇ، ئاشۇنداق نەپرەتلىك ئىسلام قىلىدۇ. ئە، سەن ئادەم ئەگەشتى ماڭا دەتەمسەن، ئۇ ئادەملەرنىڭ ھەممىسى ئەخلەت، ئۇقتۇڭما؟ ئا چۆپ ساندۇقىغا تۆكسەك، ئا چۆپ ساندۇقىسىنى تېخىمۇ مەينەتلەشتۈرۈۋېتىدىغان مەخلۇق بۇ. كېلە ئالدىڭنى قىلىپ، ئاناڭ ئەركەك، داداڭ ساغلام، ئاناڭ ساغلام خوتۇن، داداڭ ئەركەك بولىدىغان بولسا، داداڭ ئۆزۈڭنىڭ دادىسى، كېلە بۇنىڭ مېنىڭ قېشىمغا. نېمە ئۈچۈن ئىسلامنىڭ تەبىئىتىنى ئۆزگەرتىشكە تىرىشىسىز گۇي؟ ساڭا قالدىم ئەمدى بۇ گۇي. خائىن. ئە، سەن گۇينى مۇناپىق دېمىگەن گۇي، ھەر قانداق مۇناپىقلار كېلىدۇ. سەن گۇينى خائىن دېمىگۈسەن، ھەر قانداق خائىن مۇناپىقلار كېلىدۇ. بۇزۇق خوتۇننىڭ بالىلىرى گۇي. نەچچە كۈنگىچە ئۇخلىمىدىم مەن ئۇيغۇر ئىسلام دېگەن گەپكە. ئاۋۋال بىر نىڭ قېپى چىقىدۇ ئۇيغۇر ئىسلام دەپ. ئەمدى ئۇ گۇي چىقمىسام، يا بىر خائىن گۇيلا چىقىپ ئۇيغۇر ئىسلام دەيدۇ. ئە، ئۇيغۇر ئىسلام دېگەن نېمە دېگەن بولىدۇ؟ دېگىنە دېسە ھېچقايسى دېيەلمەيدۇ. ئۆزىنىڭ خائىن، مۇناپىق، ئاسىي بولاپ كەتكەنلىكىدىنمۇ خەۋىرى يوق جۇما. بۇ مۇناپىقلار پەقەت شەرقىي تۈركىستان داۋاسىدىن قاچىمەن دەپ، سۆينى سۇيىئىستېمال قىلىپ چىقىۋالغان شۇ. ئايندا ئۆزگەرتىڭلىك ئۇيغۇر ئىسلام دەيمىز. بۇنىڭغا قىرغىز ئىسلام دەيمىز مەن ئۇنىڭ كېيىن. قازاق ئىسلامى دەيمىز ئەمدى ئورتا ئاسىيادا. ئويلاپ بېقىڭ، بۇنى ئۆزىمۇ ئۇقمايدۇ، ھا، بۇ يەردە پاراپپۇسۇر دوكتور. ئە، سېنىڭ پاراپپۇسۇرلۇقۇڭ، سېنىڭ دوكتورلۇقۇڭ قانچە ئىشلەيسەن، ھە، گۇي. ھا، نامەرد. نەچچە كۈن ئۇخلىمىدىم مەن. بۇ گۇيلا بۈگۈن شەرقىي تۈركىستاننىڭ سىياسىي داۋاسىغا توسقۇنلۇق قىلىمەن دەپ بىر نەچچىسى خىتايدىن چىقارغان مۇناپىقلارنى. ئۆزىنىڭ خىتايغا ۋەدە بېرىپ چىققانلىقىدىن خەۋىرى يوق. بۈگۈن ماڭا ئۇقمايدۇ دەيدۇ مانا مۇناپىقلار. ئەي مۇناپىق! سېنى بالدۇر ئاللا تائالا رەسۋا قىلىدۇ ئارقىسىدىن. بۈگۈن شەرقىي تۈركىستاندا ئاشۇنچىۋالا ئەزىيەت، ئاشۇنچىۋالا قان يىغا، ئاشۇنچىۋالا دەرد ئەلەم باركەن، سەن گۇي ئۇيغۇر ئىسلام دەپ يىغىن ئېچىپ، يەنە پارابى دەپ دەرنىكى قۇرۇپ، ۋە خائىن گۇي. ئەنىڭدىن كېيىن شەرقىي تۈركىستان بولاۋاتقان داۋاسىدىن چوڭ تايدۇرىمەن، كەچتۈرىمەن، ئاتلاپ ئۆتكۈزىمەن دەمسەن ۋە مۇناپىقلار. ئاللانىڭ لەنىتى ۋە غەزىپى بولسۇن سەن مۇناپىققا. يەنە مانا بىر گۇي چىقىپ، بىر موللا چىقىپ، ئەي، ماڭا ئەڭ ئەپلەس بۇ ئۇيغۇرىستان دېگەن نېمە دېگەن گەپ بولدى دەيدىغان بىر پاراپپۇسى بىر دوكتور چىقمايدۇ بۇلار. يەنى تېخى بىزنى ئۇقمايدۇ. مەن ئۇقمىغاندا سەن كېلىپ دەپ بېرە، بۇنىڭ دېسە مەن مۇشۇ يەردىمەن. مەن چىقسام بارىمەن ئالدىڭغا. ئۆزۈڭنى ھازىرلىگوي. بىزسەڭ سىياسىيغا ئارىلاشمايمەن دەپ قاچسا، بىزسەڭ مەن بالا ئوقۇتىمەن دەپ قاچسا، بىزسەڭ دەۋەت قىلسام بولىدۇ دەپ قاچسا، بىزسەڭ دوكتور بولدۇم، پاراپپۇسور بولدۇم دەپ قاچسا، بىزسەڭ ئوقۇغۇچى تەربىيەلەيمەن دەپ قاچسا، سېنىڭ بۇنىڭ ھەممە نەرسە شەرقىي تۈركىستان داۋاسىدىن ۋاز كەچتۈرگەن بولسا، نېمىگە تەربىيەلەيسىز گوي؟ ئۇ شەرقىي تۈركىستان داۋاسىنى قىلمايدىغان ئادەم يېتىشتۈرۈپ قويامسىز گوي؟ ئۇ ناھايىتى ۋىجدانسىز گوي. ئۆزۈڭنىڭ قېنىنى، ئاناڭنىڭ قېنىنى تەكشۈرۈش كېرەك سەن گوي. شۇنىڭ ئۈچۈن بىز بۈگۈن خىتاي شەرقىي تۈركىستاننى بېسىپ پىكىرنى باسالماقلىقىنى، روھنى باسالماقلىقى جۇما، 1 مىليارد 450 مىليون نوپۇسقا ئىگە، 100 مىليونلارچە قوراللىق ئەسكىرى بار. بۈگۈن شۇ پۈتكۈل ھەممە نەرسە لازېر نۇرلۇق قوراللار بىلەن تولدى. ۋودورود بومبىسى بار، ئاتوم بومبىسى بار، بىيولوگىيەلىك، خىمىيەلىك بومبىلىرى بار خىتاينىڭ. ئۇقۇۋاتامسىلەر؟ ئاشۇنداق تۇرۇقلۇق خىتاي دېگەن شەرقىي تۈركىستان 10 مىليون خەلق، 15 مىليون دەيدۇ خىتاي. 15 مىليون ئادەمنىڭ قېشىغا تەڭ كېلەلمەي، ئەمدى قانداق قىلىدۇ؟ مەن كۈچلۈك دەيدۇ خىتاي. بۇ خىتاي قانداق قىلىدۇ؟ تۇخۇمغا بازغا ئۇرۇپ، مەن قەھرىمان دەيدۇ. دۇنيا چېمپىيونلۇقىنى تالىشىۋاتقان بىر بوكسورچى 2 ياشلىق بالىنى مۇشۇ بىلەن بىرلا قويۇپ چىقىپ كېتىپ، مەن قەھرىمان، مەن يەڭدىم دېگەن ئوخشاش ئىش بولىدۇ. ئەي خىتاي، شەرقىي تۈركىستانلىق ھېچنېمە يوق ئادەمنىڭ قولىغا كىشەن، كويزا سېلىپ قويۇپ، مېيى گۇڭسەنداڭ دېگەنلىك قەھرىمانلىق بولامدۇ؟ نائەلە. سېنىڭ نەقەدەر رەزىل، نەقەدەر زەئىپ، نەقەدەر ئاجىزلىقىڭنى كۆرسىتىدۇ. بىزنىڭ نەقەدەر كۈچلۈكلۈكىمىزنى كۆرسىتىدۇ. ئۇقتۇڭمۇ؟ كۈچ قورال بىلەن ئەمەس، پۇل بىلەن ئەمەس، ئادەم بىلەن ئەمەس، ھەق بىلەن جۇما ماۋۇ. چۈنكى ھەق بىزدە. خىتاينىڭ يۇرتى ئەمەس ھا تۇپراق. شەرقىي تۈركىستانلىقنىڭ تۈرك تۇپرىقى، ئۈممەتنىڭ، مۇسۇلماننىڭ تۇپرىقى ئاۋۇ. خىتاينىڭ شەرقىي تۈركىستاننى 24 سائەت بېشىمىزنى سىيلاپ قېلىش توغرا ئەمەس بايادا. شۇ يەردە ئاجىز كېلىۋاتىدۇ ئاۋۇ. ئە، خىتاي نېمە ئۈچۈن شىنجاڭ دەيسەن؟ كۈنىدە بىرەر يەرنىڭ ئىسمىنى شىنجاڭ دەپ باقمامسىكۇ؟ شىنجاڭ دېگەن گەپنى ئۆزگەرتمەكچى بولدى. نېمىگە ئۆزگەرتسە خىتاي؟ ئۆزگەرتەلمەيسەن ئۇنى. قايسىسىنى قويسا؟ بىز شۇڭا خىتاي دېگەن بومبا بىلەن كۈچ يەتمىگەن روھ، بىز ئوتتۇرىغا قويغان پىكىر بۇ. ئۇقتۇڭلارمۇ؟ بىز بۇ پىكىرنى بۈگۈنكى زامانىۋىلاشقان چاغ ئىلىم-پەن ساھىبىغا ھەربىي كۈچكە ئايلاندۇرۇشىمىز لازىم. ئۇقتۇڭلارمۇ؟ بۇنى ئايلاندۇرالايمىز جۇما؟ ما مۇناپىق گۇيلار سىلىگە چاغ سوغۇق سۇ ئۇنداق دېگەن بىلەن بۇ خائىن گۇيلار، بۇ مۇناپىقلار بار. مەن دېگەن گەپ ئەتىسى بولىدىغان ئىش بولسا، ئەمما مەن ئەمەس، سەن گۇي ماڭىسەن. سېنىڭ ئاتىسىڭنىڭ ماڭىدۇ گۇي بۇ يەردە. شۇڭا بۇ يەردە غەيىبكە ئىشىنىشىمىز كېرەك. جەزمەن ئىشەنگەن بولساق، ئاللا تائالانىڭمۇچۇ بۇ خىتايغا كۈچى يەتمەيدۇ دېگەن گەپ بارمىكەن؟ بىر شەكىلدە بۈگۈن خىتاي بۈگۈن قانداق قىلىۋاتىدۇ دېسەڭلار، مۇشۇ مىللەتنى يوقىتىۋېتىمەن دەپ ئايلانغانلار. ھېچكىم گەپ قىلمايدۇ دەپ. دۇنيادا چوڭ بىر ھەرىكەتكە ئايلاندى. ئۇقتۇڭلارمۇ؟ مۇنداق قىلىپ تۈگىتىۋېتىمىز دېگەن خىتاي. ھەم تۈگىتەلمىگەندىن تاشقىرى، خىتاي بۇ شەرقىي تۈركىستان داۋاسىنىڭ خەلقئارالىشىپ كېتىشىدىن قورققانتى. ئاي، قورقۇپ تۇرۇپ قانداق قىلغىلى؟ خەلقئارالىشىپ بار. شۇڭا قېرىنداشلار، جانلىق بىر روھ ساھىبى ئادەم بولدى. ئادەم بولغانلىقىمىزغا ئۆزىمىز رازى بولدى. مۇسۇلمان بولغانلىقىمىزغا ئۆزىمىز رازى بولدى. ئىنسان بولغانلىقىمىزدىن ئۆزىمىز مەمنۇن ۋە لەززەت ئالدى. مۇئمىن ۋە مۇسۇلمان بولغانلىقىمىزدىن ئۆزىمىز ۋە ئۆزىمىز لەززەت ئالدى. ئۆزىمىز خۇرسەن بولدى. نېمە بىلەن؟ كۈرەش بىلەن. مۇشۇ كۈرەشنىڭ ھەممىسى شەرقىي تۈركىستاننىڭ ھەكى بايلىقى، ھەكى خەلقىنىڭ ياخشىلىق يامانلىق كۈتمەيمىز. پەقەت ئاللا ئۈچۈن قىلىمىز. جۇمۇ. خىتاينى قورقۇتۇۋاتقان نەرسە شۇ. خىتاي بىلەن بىزنىڭ ئارىلىقىمىزدا كۈرەش ئۆلۈم بىلەن باشلىنىپ، ئۆلۈم بىلەن چوڭ نەتىجىلىنىدۇ. بۇ ئەڭ ئاخىرسىدا شەرقىي تۈركىستان دۆلىتىنى قۇرۇپ چىقىمىز ۋە ئۆلگەندىن كېيىن جەننەتكە كىرىمىز. بۇنداق بىر ھەقىقەتتە مېڭىۋاتىمىز بىز. چۈنكى بىز مۆمىن، بىز مەزلۇم، بىز زۇلۇمغا ئۇچرىغۇچى. ئاللا تائالا مەزلۇملارغا، زۇلۇمغا ئۇچرىغۇچىغا تا بەددۇئا قىلىشتىن تارتىپ، ئەنىڭ قولىدىن كېلىدىغان ئىمكانىيەت بويىچە قارشىلىق بىلدۈرۈشنى شۇ يوللۇق دەپ بېكىتتى. بىزنىڭ ھەققىمىزدۇر. سىلىگە بۇ ھەقتە بىر قىسسىنى سۆزلەپ بېرەي. دۇنيادا داۋاملىق زالىملار ئاجىزلار، مەزلۇملارنىڭ توغرا پىكرىدىن، ھەققانىي داۋاسىدىن، ھەققانىي سۆزىدىن شۇنداق قورقۇپ كېلىدۇ. قانچە كۈچلۈك بولسۇن. ئاي، قورقاش يولىدىچۇ نېمە قىلىدىلەر؟ مەغلۇپ بولۇپ، شۇ يەردە خانىۋەيران بولۇپ كېتىدۇ. مانا ئوبدان ئاڭلاڭلار. نېمە بولدى؟ مانا كۆز كۆرۈنمىدىما؟ يا، كۆرۈنمىدى، بولدى. توكنى يېقىپ قويدى بولمىسا. توكنى يېقىپ قويدى. ئۇنىڭ ئومۇن بېرىمىز. زالىملار داۋاملىقچۇ، ئۆزى زالىم بولغانلىقى ئۈچۈن، زۇلۇم قىلغانلىقى ئۈچۈنچۇ، بىر ئادالەتنىڭ يىغا ئاۋازىدىن قورقايدۇ. ئاڭلىدىڭلارمۇ؟ مىسال، ئەمدى شۇنداق كېلىمىز ئەمدى. پىرئەۋن. پىرئەۋن بۇ 400 يىل ياشايدۇ. بۇ ئوتتۇرا شەرقتە شۇ زاماندىكى ئاللا تائالا قۇرئاندا، تەۋراتتا، ئىنجىلدا تىلغا ئېلىپ ئۆتكەن بىر زالىم دىكتاتورنىڭ بىرسى، تام ئۆزى ئەمدى. بۇنىڭ قارشى بۇ زالىمنىچۇ ئاللا تائالا ئاسماندىن تاش چۈشۈرۈپ، يامغۇر ياغدۇرۇپ تۈگىتىۋەتمەيدۇ ئەمدى. مۇشۇ قائىدە مەنتىقى بويىچە قىلىدىغان نەرسە. شۇ مۆمىن بىلەن كاپىرنى، مۇسۇلمان بىلەن كاپىرنى، مۆمىن بىلەن پاسىقنى سىناشنىڭ بىردىنبىر يولى بۇ. ئاللانى كۆرمەي ۋە بىلمەي تۇرۇپ ئىشىنىش، ئاللانىڭ ئەمرىگە كۆرمەي، بىلمەي تۇرۇپچۇ ئەمەل قىلىشتىن ئىبارەت بۇ رېئاللىق بىلەن ئاندىن مۆمىن، مۇسۇلمان بولىدىغان نەرسە بۇ. شۇنىڭ بىلەن كاھىنلار دەيدىكى، مۇشۇ يېقىندا بىر بالا تۇغۇلدى دۇنيادا. بۇنىڭ ئىسمى مۇسا بولىدۇ. بۇ بالا پىرئەۋن سېنىڭ تەخت پەختىڭنى ئۆرلەيدۇ، دېدى. قاچان تۇغۇلىدىغانلىقىنى دېيەلمەي ئەمدى. تۇغۇلىدۇ دەيدۇ. بۇ كەلمىگەن بالىدىن قورقۇپ ئولتۇرغان مۇسا جۇما، ئۇقتۇڭلارمۇ؟ خىتاي شۇنداق ھازىر. شۇڭا مىللەتنى ئىشتىكى يوقىتىۋەتسەم بولىدۇ. ئەي، ئەي خىتاي! يوقىتالمايسەن. سەن ئۆزۈڭ يوقىلىسەنكى، ئىنشائاللا، ئاللانىڭ ئىزنى، ئاللانىڭ ياردىمى بىلەن بىز ھەقتە چوقۇم غەلىبە قىلىمىز. ئاللا بىز بىلەن بىرگىدۇر. شۇنىڭ ئۈچۈن شەرقىي تۈركىستان خەلقى ھېچقانداق چاقنىمىسىچۇ مەيۈسلەنمىكى، چېكىنمەسلىكى، بۇنىڭدىنچۇ قورقماسلىقى كېرەك، بۇنىڭدىنچۇ مەيۈسلىنىپ، بۇ يولدىنچۇ ئۆزىنىچۇ تارتىۋالماسلىقى كېرەك. جۇما، ئاڭلىدىڭلارمۇ؟ بۇ بالا تۇغۇلمىدى دە. تۇغۇلماي تۇرۇپ قورقايلى. خىتاي ئابدۇقادىر ياپچان نەچچە ئۆلتۈرۈۋالسام بولدى. ۋاي، ئۆلتۈرسەم مىليونلارچە ئابدۇقادىر ياپچان چىقىپ كەتتى ھازىر. ئەمدى قانداق قىلىش خىتاي؟ تۇغۇلمىغان ئابدۇقادىر ياپچانلار بار تېخى ئىنشاللا. ئاللا دۇنياغا كەلتۈردى. جۇماننى. بىز شۇ بۇ يولغا، بۇ ھەرىكەتكە، بۇ داۋاغا ئىمان بىلەن ۋە ئىسلام بىلەن، مۆمىنلەر بىلەن چىقىشىمىز كېرەك دېمەكچى. يۈرىكىڭ بولسا، ئىمانىڭ بولسا، كېلە بىزنىڭ قېشىمىزغا كۆر. سەن ئاناڭ بىلەن داداڭغا ئەۋۋەل ئىشەنچ قىل كۆر. بۇ بالا دۇنياغا كەلمەستىن بۇرۇن بىر يىل ئۆلتۈرۈپ، بىر يىل قويۇلار دېدى. ئۇ قويسا، تەڭسىزلىك كېلىپ چىقىدىكەن. ما خىتاي يەنە بىلمەيتتى. باككا تۇماي ئۆلتۈرگەن دېدى. ئەمدى ھازىر ما 70 يىل، 60 يىل ئۆتكەندىن كېيىن بۇ بولمىدى ئەمدى دەيدۇ. ھازىر قايلىسا، قېرىلار 70%، ياشلار 60، 30% چۈشۈپ قالدى خىتايدا. بۇ تەڭپۇڭلۇقنى تۈگىتىش ئەمدى كېچىكتىڭ، بېشىڭنى يەيسەن خىتاي. زاۋال تاپسا خىتاي. سەن مۇشۇ زۇلۇم، مۇشۇ دىكتاتورا بىلەن دۇنيادا مۇنداق مەن ھۆكۈمران بولىمەن دەمسەن، سېنىڭ چۆكىدىغان زامانىڭ ئىنشائاللا ئاز قالدى. ھەمدە ئۇ بالا بىر، ئۇ تاڭ ئاشاغدىمۇ تاڭ پوڭزاش. ئۇ يىگىتلەرنى ئۆلتۈردى، بۇ بالا ئوغۇل دەيدۇ. ئاي، بىر بالا تېپىش ئۈچۈن ھەممىنى ئۆلتۈردى. بۈگۈن 1000 بالا تۇغۇلسا، 1000 بوۋاق تۇغۇلسا، ھەممىنى ئۆلتۈرمەكچى. بۇنداق ھەممىنى ئۆلتۈرۈۋېتىدۇ. مانداق سىر قىلىۋېتىگلىك جۇمۇ، مۇشۇنداق قورقۇنچاق قىلىۋېتىگلىك زالىمنى. خىتاي بۈگۈن ئاشۇنىڭدىن مۇنداق قورقۇپ كېتىگلىك. شۇ ماۋۇنى قولىغا كىشەن سېلىپ قويساڭ، گەپ قىلىدىغان ئادەم يوق دېدى. ئەي خىتاي، نەدە ئۇلار بالا؟ ئەي رەزىل، ئىپلاس كۆڭۈل قارا، ژۇندىن يۇيىدىغان، ژۇندىن ئىچكەن، ئىتمۇ ئۈشكۈن دېدىمەن يەيدىغان خىتاي. ئەمدى ئۇ شۇنداق قورقۇپ كېلىپ، ئەڭ ئاخىرسى بۇ بالا ئەمدى ھاسىل كالام. ئەڭ ئاخىرسىدا ئاللا تائالا بۇ بوۋاق دۇنياغا كېلىدۇ. تونۇرغا تاشلىدى دېگەن گەپمۇ بار. ئەمما ئۇ ھەدىسلەردە نېمە يوق، شۇنداقمۇ؟ شۇنىمۇ دەپ قوياي. مېنىڭ زىيىنى يوق ئەمدى. ئاقىسى بۇ يەردە تونۇرغا تاشلىدى دەپ بار. ئۇ بالا تۇغۇلىدۇ ئەمدى. تۇغۇلۇش بىلەن تەڭ كاھىنلار تۇغۇلدى دەيدۇ. ئۇقتۇڭلار؟ مۇشۇ دەرىجىدە تەرەققىي قىلغان. ھە، بۈگۈن ئاندا تەرەققىي قىلدىما؟ ھە، خىتاي سەن تەرەققىي قىلدىڭما؟ يوق. سېنىڭ ئەمدى ئەڭ ئاخىرقى ياشىشىڭ ۋە سەكرات زامانلىرىڭ كېلىۋاتىدۇ خىتاي. ئىنشائاللا، سەن سەكراتسەن ھازىر. ئاي، مەزلۇم شەرقىي تۈركىستان خەلقىگە زۇلۇم قىلىۋاتامسىز قورقاق، شۇ سەكراتىڭ شۇ. باشقا نەرسە ئەمەس. شۇنىڭ بىلەن بۇ بالا تۇغۇلدى دەيدۇ. قوي، ئۆيمۇ ئۆي چىرىگلىك، ئادەم بۇ تونۇرغا تاشلاپ، تونۇردىن سالامەت چىقىپ قالدى. ما موللا دېگەن گۆلە، سەن گەپ يوق-دە دېيىشىڭ مۇمكىن. دەۋرە ۋە قەلەندەر گۆلى. ئۇ بىر مۆجىزە ئەمدى. ئاللا تائالا شۇنىڭغا قادىر. ئۇ بالىنى ئەمەلىيەتتە ساقلاپ قالدى. مەيلى ئوتتا بولسۇن، مەيلى سۇدا بولسۇن. قايلىسا يەر شارى تاكىلىكلىك جىما ئادەم ياشاۋاتقان يەرگە. بوۋاقتىن قورقاپ. بىر بوۋاق دۇنياغا كېلىپ، تۇراننىڭ تەختىنى ئۆرۈيدۇ دېگەن. خىتاينىڭ تەختىنى ئۆرۈيدۇ دېگەن گەپ يوقما؟ شۇڭا بىز مۇشۇنداق سۆزلەش ئارقىلىق شەرقىي تۈركىستان خەلقىنىڭ روھىي دۇنياسىنى قايتا قۇرۇپ چىقىپ، قايتا تىكلەپ، خىتاينىچۇ خاتىرجەم ياشىمايدىغان قىلىشىمىز لازىم. بىز نېمە ئۈچۈن خىتاي تۇتقان قورالنى، خىتاي ئىگە بولغان سەۋىيەگە، ھەربىي سەۋىيەگە، ئىقتىسادىي، سىياسىي، بىز نېمىشقا ئىگە بولالمايدىكەنمىز؟ بىزنىڭ نېمىمىز كەممەس؟ ساچقان يەيدىغان، يۈزىنى ژۇندىن يۇيىدىغان خىتاي ئاشۇنچىلا سەۋىيەگە يېتىدۇ. بىز ژۇندىن تۈگۈۋېتىمىز، بىسمىللا دەپ يەيمىز، پاقلان گۆشنى يەپ تۇرۇپ بىز قىلالمايمىزمۇ دە؟ چۈنكى بىز بۇ سىياسىي روھنى ئازاد قىلىشىمىز، بىر سىياسىي روھنى تىكلىشىمىز كېرەك جۇمۇ بۇ يەردە. ئەسلى ئارتىسقا ئوخشاش، ئۇنىڭ ئادەم يىغىلسىمۇ دېگەندە، ۋوييو دەپ كەتمەڭلار. بۇنىڭ ئادەم ۋوييو دەپ كەتمەڭلار. بۇ ھەق داۋاملىق ئاجىز ماڭىدۇ، كۈچلۈك ماڭىدۇ جۇمۇ ماۋۇ. بۇ ھەقنىڭ بەلگىسى بۇ. بۇ ھەق مۇتلەق مەزلۇم ۋە ئاجىز، زەئىپلەردە بولىدۇ بۇ ھەق دېگەن. كۈچلۈكلەردە، ئىقتىدارلىقلاردا ناھايىتى تېپىلسا كەم تېپىلىدۇ بۇ. بولمىسا تېپىلمايدۇ. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭ بۇ داۋايىمىزنىڭ ھەقنىڭ داۋاسى ئىكەنلىكى، ھەقنىڭچۇ ئۆزى ئىكەنلىكى، بۇ ھەقتە ئۆلگەنلەرنىڭچۇ شاھادەتكە ئېرىشىدىغانلىقى، شاھادەتنىڭچۇ مۇكاپاتى جەننەت بولىدىغانلىقى، ئاللانىڭ پەزلى، مەغپىرىتى، رەھمىتى بولىدىغانلىقىنى تونۇشىمىز لازىم. بىز ئىشنى مۇشۇ يەردىن باشلاش ئارقىلىق خىتاينى قورقۇتۇۋاتىمىز بىز. ماڭىچۇ ئادەم ئەگەشمىدى. ماڭا تەشكىلات قۇرمىدى. خىتاي قوراللىق ئۆرگۈت، خىتاي، مەن ئۇنداق قىلمىدىم. يوق. ماڭا بۇ قوراللىق تەشكىلاتنىڭ ھەممىسى تىلەپ ئۆتەسەك بولدى دەيدۇ. ھېچكىم ئەگەشمىدى ماڭا. دەيدۇ، خىتاي مېنىڭ ما گېپىمنى، توغرا گېپىمنى سىڭدۈرۈپ بولالماي قانداق قىلىدۇ؟ ئاۋۇ مۇنداق ئەكسىدېنت قىلىپ تەشكىلات قۇرغان دېدى. قايسى تەشكىلاتنى قۇرۇپ كىم بىلەن؟ مەن بىلەن ھېچكىم ماڭمىسا، سەن گۆتىللاپ مىللەتچى، ۋەتەنچى دەپ، خىتاينىڭ ئاغزى بىلەن بىزنىڭ مانا مۇسۇلمان ساقالنى قويۇۋېتىپ تەختىللاپ، ئەپەندىنى تەختىللاپ ھېچ نەرسە بىلمەيدۇ دەپ. يالغۇزلا ياشىدىم يا بۇ يەردە جېنىمنى بېقىپ. بۇ ئادالەتسىزلىك دۇنيا، مەنپەئەتنىڭ ئۈستىگە قۇرۇلغان دۇنيا، بۈگۈن مەنپەئەتنىدىن شەرقىي تۈركىستاننىڭ ئاھى-زارى چېكىۋاتقان زۇلۇم بىلەن ئىش بولمايدۇ. شۇڭا بىز بۈگۈن ئادالەت بىلەن، ھەق بىلەن چىقىش ئارقىلىق خىتاينىڭ شۇنچىۋالا كۈچىگىچۇ مەيدان ئېلان قىلىۋاتىمىز. جەڭ ئېلان قىلىۋاتىمىز. جىھاد ئېلان قىلىۋاتىمىز. ئۇرۇش ئېلان قىلىۋاتىمىز بىز. نېمە بىلەن؟ ئىمان بىلەن، ھەق داۋايىمىز بىلەن، تۇپراقنىڭ ھەق ساھىبى ئىكەنلىكىمىز بىلەن. بۈگۈن شەرقىي تۈركىستاندىن ئىبارەت تۇپراقنى ئامېرىكا مېنىڭ دېيەلەمدۇ، رۇسىيە مېنىڭ دېيەلەمدۇ، باشقىلار مېنىڭ دېيەلەمدۇ دېيەلمەيدۇ. بىز مېنىڭكى بۇ تۈرك دۇنياسىنىڭ تۈرك تۇپرىقى، تۈرك دۇنياسىنىڭ بىر پارچىسى، ئۈممەتنىڭ بىر پارچىسى، ئىنسانلىقنىڭ بىر پارچىسى بۇ. بۇ بارلىق ئىنسانىيەتنى ياقلايدىغان، ئىنسانىيەتنىچۇ سۆيىدىغان، ئىنسانىيەت ئۈچۈنچۇ باش قاتۇرىدىغان ئىنسانلارنىڭچۇ داۋاسى. بۇ ئىسلامنىڭ، مۇسۇلمانلارنىڭچۇ، راست مۇسۇلمان، راست ئۈممەتچى، راست ئىسلامچى بولساڭ، بۇ ئىسلامىيەتنىڭ داۋاسى، ئۈممەتنىڭ داۋاسى. ئەگەر راست دېموكراتچى، يارىتىش، ئىنسان ھەقلىرى، كىشىلىك ھوقۇقچى بولسا، بۇ كىشىلىك ھوقۇقنىڭ، دېموكراتىيەچىنىڭ داۋاسى. پۈتكۈل ساھەنى ئورتاق خىتاينىڭ مۇشۇ تاجاۋۇز ئىشغالىغا قارشى ھەرىكەتلەندۈرۈش ئارقىلىق بىز يەر شارىدا خىتاينى يالغۇز قويۇشىمىز لازىم. بۇنىڭغىچۇ بىز بۇ داۋانىڭ ئانا ئاچقۇچى بىز. بىز بۈگۈن نامايىش قىلىشتىن تېخى قورقايسىكوي، گۇۋاھلىق بېرىشتىن تېخى قورقايسە، ھە؟ ئىمزادىن تېخى قورقايسە. نېمە كويسەن، قانداق قىلىسە داۋانى؟ قانداق ياشىدىڭ، قانداق قاچتىڭ كوي؟ بۇ تۈركىيەگە يۈك بولاپ ياشامسىكوي؟ يۇتقان، بارغان يېرىڭدە يۈك بولاپ ياشامسە؟ بۇ داۋا بىلەن ئىشىڭ يوق. ۋا سېنىڭ ھايۋاندىن نېمە پەرقىڭ ئۇ زامان؟ سەن ناننى يېسەڭ، ئوبدان ئىچسەڭ، كىيسەڭ، ياشىساڭ، ئېنىڭدىن كېيىن داۋا بىلەن ئىشىڭ بولمىسا، سېنىڭدىن ئىت مۈشۈك ياخشى ئەمەسمۇ؟ ئېشەك ياخشىمۇ؟ سېنىڭ قىممىتىڭ، ئىززىتىڭ ۋە شەرىپىڭ، سېنىڭ ئىنسانلىقىڭ، مۇسۇلمانلىقىڭ نېمە بىلەن بولىدۇ؟ داۋا بىلەن بولىدۇ. يەنى ئىمان ئۈستىگە قۇرۇلغان، خالىسانە ئاللا رىزاسى ئۈچۈن ئېلىپ بارغان شەرقىي تۈركىستان مۇستەقىل دۆلەت قۇرۇش داۋاسى. خىتاينىڭ ئىشغالىغا ۋە زۇلۇمىغا، دەپسەندىلىكىگە قارشى داۋا بۇ. بۇ ئىماننىڭ داۋاسى. بۇ ئىنسانلىقنىڭ ۋە ۋىجداننىڭ داۋاسى. بۇ ئەخلاقنىڭ داۋاسى. بۇ داۋاغا مۇشۇنداق ساھىب چىقىمىز ئەمدى. سەن يەنە ساقالنى ئىششەپ قويسەن، ھەممە نەرسىدىن قورقىسەن. بۇ يەردە ئاللادىن قورقىدىغان بولۇۋالسەن، بۇ يەردە قويۇپ يەنە خىتايدىن قورقۇپ، ئاچام تۈس پېچىرىپ كېتەرمىكىن؟ تۈس پېچىرىپ بولدى، بار. بۈگۈن بۇ داۋاغا قاتناش، بۇ داۋانىڭ سىرتىدا تۇرۇپ، قانداق بولاپ ئىنسان بولاپ، قانداق بولاپ ئۇيغۇر بولاپ، قانداق بولاپ تۈرك بولاپ، قانداق بولاپ ئۈممەت بولاپ، قانداق بولاپ مۇسۇلمان بولاپ، قانداق بولاپ ئىسلامچى بولاپ، قانداق بولاپ ناماز ئوقۇپ، قانداق بولاپ روزا تۇتۇپ، قانداق بولاپ پروفېسسور، دوكتور بولاپ، ئوقۇغۇچى بولاپ ياشايسەن، ئاندىن قېرىلا. قاچانغىچە ئۆزۈڭنى ئالدايسەن؟ ھەي، ۋاي! ئاللانىڭ بالاسى دېگەن شۇ، باشقا نەرسە ئەمەس بۇ. بالا ئاسماندىن بېشىڭغا تاش چۈشسە ھېساب ئەمەس بۇ. ئاي، ھەقتىن ئۆزۈڭنى قاچۇرغانلىقىڭ، داۋادىن ئۆزۈڭنى قاچۇرغانلىقنىڭ ئۆزى ئاللانىڭ بالاسى بولماي نېمە ئەمەس بۇ؟ بېشىڭغا تاش چۈشسە بولدى، يەر تەۋرەپ ئۆگزەڭگە چۈشۈپ كەتسە، ئاندىن بالا بولىدۇ دەمسەن، ئاندىن قېپە. ما ئانىڭدىن زور بالا بۇ. بىزگە يەر تەۋرەپ چۈشۈپ كەتسە، ئاللا تائالانىڭ پەزلى مەغپىرىتى بىلەن ئاللاغا ئىمانىمىز بار. ئەشھەدۇ ئەن لا ئىلاھە ئىللاللا ۋە ئەشھەدۇ ئەننە مۇھەممەدەن ئەبدۇھۇ ۋە رەسۇلۇھ. ئاللا پەزلى كەرىمى بىلەن جەننەتكە ئەچىقىدۇ بىزنى. ھازىر يەر تەۋرىسە. ئۇقتۇڭلارمۇ؟ بىز ما روھنى بىر نەرسە بىلەن سېتىۋالىدىغان نەرسە ئەمەس، جۇما ماۋۇ. بۇنى تەقۋا بىلەن، ئاللاغا بولغان سىدىق ساداقىتى بىلەن، ئىسلامغا، ئىمانغا، قۇرئانغا، مىللەتكە، ۋەتىنىگە، بۇ داۋاغا، ئىنسانلىققا ساداقەت بىلەن چوڭ قولغا كېلىدىغان چوڭ روھ جۇما ماۋۇ. ھە، مەنمۇ ناماز ئوقۇيمەن، مەنمۇ بەك ئەرەبچىنى بەك ئوقۇدۇم، نېمىشقا مەن بولمايمەن دەيسەن. ھە، پاسىق بولساڭ بولماس شۇ. بۇ مەنىۋى نەرسە بۇ. ئاي، ئاللا بىلەن ھەر قانداق زامان، ماكاننىڭ ئۆزىدە ئاللا بىلەن بولغان ئالاقىڭنى ئۈزمەيسەن. ئاللا مېنى شۇ بۈگۈن ما يەۋاتقان نەرسە نەدىن كەلدى؟ ئىچىۋاتقان نەرسە نەدىن كەلدى؟ بۇ نېمە؟ مۇشۇ نەرسىلەرنىڭ ھەممىسى ماڭا ئاللا ئىنئام قىلدى. ئاللا مېنى شۇ ئۆز پەزلى كەرىمى بىلەن شۇ ئىماندىن ئىبارەت، ئىسلامدىن ئىبارەت بۇ تەڭدىشى يوق بىباھا گەۋھەرنى، بۇ نېمەتنى بىزگە نېسىپ قىپتۇ. بۇنىڭدىن ئارتۇق نېمەت ئىزدەمسىلەر؟ ھەي! نۇرغۇن مىليارد دوللىرى بار، مىليارد، توننىلارچە ئالتۇنى بار. ما ئىماندىن ئىبارەت بىباھا بۇ نېمەتتىن يوقسۇل جۇما ماۋۇ. ئاندا ئۇلاپ قالساڭ، ئالتۇننى نېمىگە قاتىدۇ؟ بۇ ئالتۇنا مىلياردېرنىڭ ھەممىسى كېپەك يەيدىغان، كالا يەيدىغان، سامان يەيدىغان قىلىپ قويغان. ئاي، كېپەك يېسەڭ شېكەر كېسىلى بولمايسەن. شۇڭا كېپەكنى يەۋېرىدىغان گەپ. ئاي، گۆش يېسە تېخى زىيان قىلىدۇ. ئۇخلىسا، ياتسا تېخى زىيان قىلىدۇ. قوپسا تېخى زىيان قىلىدۇ. بۈگۈن مۇنداق قىلىۋېتىڭ. پۇلنى سۆيىدۇ. پۇلنى خەجلىيەلمەيدۇ، ئانى ساناشنى ياخشى كۆرىدىغان قىلىپ قويغان. كۆردۈڭمۇ؟ بۇ ئاپەت بولماي نېمە ماۋۇ؟ قورقۇنچلۇق جۇما ماۋۇ. بۇ ھەممىدىن قورقۇنچلۇق. بىز بۈگۈندىن يېڭىدىن مۆمىن مۇسۇلمان بولۇشىمىز لازىم. ما ئۆلىما ئالىملارنىڭ چۈشەندۈرۈۋاتقىنىنىڭ بىر قىسمىچۇ، ناماز، روزا قىسمى توغرا بار. ئەمما بۇ سىياسىي روھسىزچۇ بولمايدۇ بۇ ئىش. ئەمدى يەنە بايا مۇشۇ كېلىمىز، مۇسا ئەلەيھىسسالام توغرا دەپتۇ. مۇسا ئەلەيھىسسالام تۇغۇلۇپ، ئەمدى قانداق قىلدى دېسە، ئاتا-ئانىدىن ئالدى. ئەمدى يەنە باقىدىغان يەر يوق. ئەمدى ئانا يىغلايدۇ. ئۆيگە دۈگۈلدەپ، خىتايغا ئوخشاش چىقىپ تۇرۇۋاتقان. بۇ بالىنى قانداق قىلىش كېرەك؟ ساندۇقنى ياسا، ساندۇققا سالغىن، بۇنى نىل دەرياسىغا تاشلىغىن دەيدۇ. كىمدىن قورقار؟ پىرئەۋندىن قورقار. شۇنداقمۇ؟ نىل دەرياسىغا تاشلاپ، بالام، بۇ ساندۇق نەگە بارار؟ قانداق بولار؟ سۇ ئىچىپ بىر دالغا چۈشۈپ چۆكۈپ كېتەرمۇ؟ يوق، سەن بېرىپ باققىن دېسە، كەينىدە ماڭسا، دەل قورققان يەر پىرئەۋننىڭ ھويلىسى بېقىچىغا كېتىپ قالغان. كۆردۈڭلارمۇ؟ بىز بۇنى بىزنىڭ سىياسىي ھاياتىمىزغا ئايلاندۇرىمىز. نېمە بۇ روھنى؟ بىزنىڭ سىياسىي ھاياتىمىز مۇشۇ يەردىن كېلىدۇ. مۇنداق قايناقلار مۇنداق تەبىر قىلىش ئارقىلىق ئاللاغا باغلىنىپ، ئەي ئاللا، بىزنى مەغپىرەت ۋە ئەپۇ قىلغىنكى، خىتايدىن ئىبارەت بۇ نىجىسنى بىزنىڭ قولىمىز، بىزنىڭ ھەرىكىتىمىز بىلەن جازالىرىنى نېسىپ قىلغىن دەپ دۇئا قىلىشىمىز لازىم. قايسى پىرئەۋن قورققان يەر. پىرئەۋن كىمدىن قورققانتى؟ مۇسا. مۇسا كىمدىن قورققانتى؟ پىرئەۋن. كىچىك بالا، ئانىسى ئەمدى شۇ دېمەك، مۇسا قورقمىغانتى كىچىك دەپ گەپ تاپىدۇ ئاغرىما. مۇسادىن قورققان. ئانىسى، ئۇ مۇسا كىچىك بالا بىلمەيدۇ، ئەمما ئانىسى قورققانتى. شۇنىڭ بىلەن، ئاي، شۇ ھويلىغا چىقىۋاتىدۇ. ۋاي يېسەك، نېمە بولدى، ساندۇققا سالغانغا ۋاي توۋا دەپ ئولتۇرۇپتۇ. ۋاي، ھازىر ھويلاڭغا بىر ساندۇق چىدە دەپ، ئۇ نېمىنىڭ، ئاسىيەنىڭ خىزمەتچىلىرى دەپ چىقتى. قايسى ئېچىپ، بالا، خوتۇن تۇغمىغان، پىرئەۋننىڭ بالىسى. بالا ئايدەك، تۇرۇن ئايدەك ياتقان، ھەر قانداق ئادەمنىڭ زەۋقى، شەۋقى كەلگۈدەك. ئېلىپلا ئۇ بالىغا مەپتۇن بولۇپ قالغان. ۋاي، بۇنى باقىلى دەپ. قىلىپ پىرئەۋن كەلگەن چاغىمىزدا، ۋاي، بۇ بالىدىن نېمە كېلىدۇ؟ ئۇ باشقا بالىدا بار. سەن بۇنىڭدىن ئەنسىرىمە. ئاي، يۈرىكى گاپىلداپ تۇرۇپ ماقۇل ئەيلەندى. شۇنداقمۇ يا؟ ئاي، يۈرىكى دەككە-دۈككىدە رازى بولماي، بالىنى مەپتۇن قىل. بۇ يەردە ئاللا بار جۇما، بۇ يەردە. خىتاي ھەممە ئادەمنى يۇتۇپ يەپ كەتمەكچى. يەپ كېتەلمىدىڭ خىتاي، يەپ كېتەلمەيسەن. ئاللا ساڭا يېگۈزمەيدۇ. شۇنىڭ بىلەن ئۇ بالىنى ئاشۇنداق قىلىپ باقىدۇ، ئاچىسى بىللە قايسى سۈت ئېنىۋېتىدۇ، ئاشۇ خوتۇننىڭ ھەممىنىڭ كۆكسىنى تەڭلەپ باقىدۇ. ياق، ئۇ قانداق بالا بۇ؟ ئەممەيدۇ ھېچكىم. ساۋاق زور ئىش كېتىپتۇ. ئانىڭ ئاللا تائالا ئاينا ساقلايدۇ. بۇ بالا نېمە بالا؟ ئۆزى ئېنىۋېتىدىغان تېپىلى دەيدۇ. شۇنىڭ بىلەن ئۇ بالا دەيدىكى، ئۇ ئاچىسى. مەن بۇ بالىغا بىر ئېمىتىدىغان ئانىنى مەن تېپىپ بېرەي، مەن بىلىمەن دەيدۇ. ماقۇل دەپ، يۇغۇرۇپ ئەكېلىپ، پىرئەۋننىڭ ئۆيىگە ئانىسىنى ئەكېلىپ، ئانا بالا ئىككىلىسى باقىدىغان گەپ. پىرئەۋن ئۆزىنىڭ دۈشمىنىنى ئۆزىنىڭ قولى بىلەن يېتىشتۈرۈپ چىقىرغىلى، ما ئاللانىڭ قۇدرىتىنى، ئەي خىتاي، سەن بىزنى يېتىشتۈرۈپ چىقماي نېمە ئىش قىلدىڭ سەن؟ 70 يىلنىڭ مابەينىدە، مەن 60 ياشقا كىردىم. 70 يىلنىڭ مابەينىدە تەربىيەلىگەن ئادىمىڭنىڭ ھېچقايسى كارغا كەلمىگەندىن تاشقىرى، 80 يىل تۇغىدىغان مالنى ئۆلتۈرىمەن دەپ ئولتۇرسا. ھە، خىتاي! سەن پىرئەۋندىن نە پەرقىڭ بار، خىتاي؟ 80 يىل تۇغۇلغان بالىنى جىنايەتچى دېگىلى خىتاي. ھەي خىتاي، بۇ تۇغۇلغان بالا جىنايەتچى بولامدا؟ سېنىڭ ئۇ ماركسىزم، سوتسىيالىزم دەپ باككا تۈمەن دەرس ئۆتكىنىڭ نەدە قالدى؟ ئەمدى ئۇ سىراق بولاپ كەتتى، 70 يىلنىڭ مابەينىدە. ئەنە شۇڭا بايرىقىنى ئىتنىڭ قۇيرۇقىغا ئېسىپ، ئىتنى سىيدۇرۇپ قىلىۋېتىڭ. ئاي، ئىتنىڭ سۈيدۈكىنى تۈگكەن گەپ، يەنە ئاپىرىپ شەرقىي تۈركىستاننىڭ شەھىرى ھەممە يەرگە بايرىقىنى تىكىڭ. ئەنە ئاي، ئىتقا سىيدۇرۇپ ئوتقا يېقىۋېتىمىز ئەنە. ئەۋۋەل ئاي ئىت، قانچە ئىتنىڭ ھەممىنى ئەكېلىپ توپلاپ سىيدۇرۇۋېتىپ، ئەنىڭ كەينىدىن يېقىپ ئوتقا ياپىرىمىز خىتاينى. ئىنشائاللا، ئاللانىڭ ئىزنى بىلەن. ئەمدى ئۇ بالا يېتىشىپ چىقىدۇ. ئاھ، پىرئەۋننىڭ ئۆيىدە ئانىسىمۇ خاتىرجەم، بالىمۇ خاتىرجەم چوڭ بولدى. يەنە چوڭ بالا تۇغۇلدىمكى دەپ ئىزدەپ يۈرگۈلەك. ئۇ بالا پىرئەۋننىڭ ئۆيىدە. پىرئەۋن، ئاي، داۋاملىق يەنە شۇ بالىنى ئىزدەيدۇ. ئەڭ ئاخىرىدا ئۇ بالا قورامىغا توشاپ، ۋايىغا يەتتى. ئادەمنىڭ پىترىتى ھەق تەرەپتە بولاش بىر پىترىتى بار. ئەي گۇۋاھ! ئەي ئۇيغۇر ئىسلام دېگەن خائىن گۇيلار! سېنىڭدە بۇ پىترەت يوق، ماۋۇ گۇۋاھ. بۇ ئاناڭ بىلەن داداڭ، ئاچا-سىڭىللىرىڭنىڭ ھەممىسى شەرقىي تۈركىستاندا زۇلۇم چېكىۋاتىدۇ. ئانىڭ بىلەن ئىشىڭ يوق. مۇسا ئەلەيھىسسالام كېلىپ ئۆزىنىڭ يۇتۇۋالدى. ئەنە مىللەتچى دەمسە، ھېلىقى گۇيلار خەق ھەممە ئادەم مىللەتچى دەيدىغان گۇيلار. بالا قوپۇپ چىقىپ، مۇسا ئەلەيھىسسالامنىڭ قەۋمىدىن، بەنى ئىسرائىلدىن بولغان بىرسى، پىرئەۋن تەۋەلىكىدىن بولغان قىبتى، سىبتىيدىن بىرسى ئۇرۇۋاتىدۇ. چىقىپ كېتىپ، مېنىڭ مىللىتىمنى ئۇرامسەن دەيدۇ ئەمدى. ئاشۇ مىللەتچى مانا گۇۋاھ. بۇ ئاللا تائالا مۇشۇ پىترەت بىلەن ياراتقان نەرسە جۇما ماۋۇ. بۇ پىترەتكە خىيانەت قىلامسىكۇ؟ ئاللانىڭ ئادالىتى كەلگەن چاغىڭىزدا ما پالانچى ئىدى، ما پوكۇنچى ئىدى دېمەيسىكۇ. شۇ ئادالەت بويىچە ھۆكۈم قىلىمىز. بارلىق مۇسۇلمانلارنى قېرىندىشىم دەپ بىلىمىز. شۇ شەكىلدە مۇئامىلە قىلىمىز. ئەمما شۇنىڭ بىلەن بىرگىچۇ، سەن نېمە بۇ ئۇيغۇرنىڭ قېشىدا يۈرىسەن ئۇ زامان؟ ئىنگلىز مۇسۇلماننىڭ، ئەرەب مۇسۇلماننىڭ، رۇس مۇسۇلماننىڭ قېشىدا يۈرمە. ئاللا، بۇ خاتا ئەمەس ئەينە. سەن دېگەن بۇ مىللەتچىلىك، مىللەت، دەۋا، ۋەتەنچىلىك ھېچ نەرسىنى ئۇقمايسەن. ئادەم ئۆزىنىڭ مىللىتى تەرەپدارى بولۇپ، مۇشۇ بىلەن بىر قويۇپ ئۆلۈپ قالدى، نەقەدەر ئۆلۈپ قالدى. ئەستەغپىرۇللا دەيدۇ. ھە، شەيتاننىڭ كەينىگە، شەيتان ھەقىقەتەن دۈشمەن ئىدى. ئەتىسى چىقسا يەنە ئۇرۇشۇق. يەنە قوپاپ، يەنە ئاشۇ، يەنە ئاشۇ، يەنە ئۆزىنىڭ تەرەپدارى بولماقچى. ھازىر قوپاپ، ماڭا يۈگۈرۈپ كېلىۋاتىدۇ ئەمدى. ۋاي، تۈنۈگۈن بىر شەيتاننى ئۆلتۈرۈپتۇ، بۈگۈن ئەمدى مېنى ئۆلتۈرمەكچىمىسەن دەيدۇ. دېگەنكى ئاڭغىچە يەنە ئاشۇ ئوردىنىڭ پىرئەۋننىڭ نېمىسى، مۇشاۋىرلىرىدىن بىرى چىقىپ، ھەمەن قاچ دەيدۇ. ئاللا تائالا، بۇ ئاللانىڭ ئىشى جۇما ماۋۇ. بۇغداينى ئاللا ئۈندۈرۈپ بەردى دېمەي، مەن تېرىپ ئۈندى دېسەك كاپىر بولۇپ كېتىمىز. بۇغداينىڭ ئۇرۇقىنى چاچسىڭىز، ئۈنمەي قالسا ھېچنېمە قىلالمايسىزكى. ئەنە سىزنىڭ پەن تېخنىكىڭىز كېلىپ تېرىيالمايدۇ ئەنە. قايتا ئۈندۈرەلمەيدۇ. سىزنىڭ بۇ يەر ئاتوم بومبىڭىز ئىشلىمەيدۇ ئۇنىڭغا. يەرگە ئۈنمەپسە دەپ بومبا قويۇپ بەرگىلى بولمايدۇ. بۇنى ئاللا قىلىدىغان ئىش، ئاللا قاچۇر دەيدۇ. ئەمدى بېرىپ، ئۇ يەردە شۇ 10 يىل قوي بېقىپ بېرىش بەدىلىگە قانداق قىلىدۇ؟ ئۆيلىنىدۇ. ئۆيلىنىپ تۇرۇشىغا ماندا ھايات بۇ. ئاۋەدە قاچىدۇ. ئەمدى كېلىپ 10 يىل قوي باقىدۇ. قوي بېقىپ ئەمدى ئۆيلىنىپ ياشىسا بولىدىغان گەپ، ياشىماي، يا يۇرتىنى سېغىنىدۇ. ئاي، پىرئەۋننىڭ يۇرتىنى سېغىنىدىغان گەپ، تۇغۇلغان يۇرتىنى. ئۇقۇۋاتامسىلەر؟ بۇ يۇرتنى سېغىنىش ۋەتەنچىلىك ئەمەسقۇ. ئاللا پىترىتى بىلەن ياراتقان نەرسە، يۇرتۇڭنى سېغىنمىساڭ، يېشەكمىسەن؟ كىم بېشىنى باغلاپ باقسا، شۇ ئوتنى بەرسە ياشايدىغان. مۈشۈكمۇ، ئىتمۇ، ئېشەك مۇنداق قىلمايدىغۇ. بۈگۈن بۇ يەرگە چىقىۋېلىپلا ۋەتىنىڭنى ئۇنتامسەن، مىللىتىڭنى ئۇنتامسەن، بۇ يەردىكى زۇلۇم كاپىرنى ئۇنتامسەنغۇ. ئۇ كۆڭلى قارا گۇيلار. سەن بۇنى ھەر بىر نۇقتىدىن بىلەن قامچىلاش ئارقىلىق بۇ يەرگە ھەققانىيەتچىنى توپلايمىز ئەمدى. بۇ گۈل ئەخلەت ناقى چۆپ قۇتىسىغا تۆكىمىز ئىنشائاللا. تۆكەنمەمدىكى دەپ قالما گۇي، بىزنىڭ ھەر يېرىمىزدە ئاللا بار گۇي. شۇنىڭ بىلەن ئەمدى ئۇ ئاشۇ تۇرۇپ يۇرتىنى سېغىنىدۇ. يۇرتنى سېغىنىش گۇناھمۇ؟ مۇھەممەد ئەلەيھىسسالام مەككىنى سېغىندىكەن. ساھابە كىرام مەككىنى سېغىندىكەن. بۇ يۇرتىنى سېغىنسا ۋەتەنچىلىك بولامدا؟ ماندا كونغا قارىمىسىمۇ ئاڭلاپ كېلىدىغان بولىدۇ. ئاي، كەپسەن يە بىر باكالىق مۇشۇنى. ئاندىن ئەقلى بۇلغىشىپ كېتىپ، دىننىمۇ توغرا تۈزۈپ ئاڭلىماي، ئاندىن ئۈچ ۋاق نامازنى ئوقۇپ، زىكىر تەسبىھ ئوقۇپ، سۇبھاناللانى دېمەيۋەرگەنكەن، كۆڭلى چوق قارىلىپ كەتكەن مۇسۇلمان، ئاينداقچۇ، ئانا ئۈچ بۇرجەك مۇسۇلمان بولۇپ قالىدۇ. ئىپتارنى 15 مىنۇت بالدۇر قىلىدىغان، يېرىم سائەت، 1 سائەت كېيىن روزا تۇتىدىغان ئاينداق قىلىپ قويالىق. مۇنداق پاسىق بولۇپ كېتىدۇ. ئاۋەدىن قورقمايدىما؟ توختا. بىر ئادەم يېرىم سائەت، 1 سائەتتىن كېيىن ئىپتار قىلسا ھېچنېمە بولمايدۇ. چۈشىنىسىز؟ ئىپتار زاتەن ئەزان چىقىپ بولغاندىن كېيىن بۇزۇلىدۇ. روزاڭ ھېساب. ئەمما بالدۇر قىلىپ قويساڭ بۇزۇلىدۇ. يېرىم سائەت 2دە يېسەڭ ھېچنېمە بولمايدۇ. ئەمما 3تە يەيدىغان يەرگە 4تە يېسەڭ روزا بولمايدۇ. مۇشۇنچىلىك نەرسىنى پەرق ئەتمەيدىغان مۇنداق ئۈچ بۇرجەك مۇسۇلمان قىلىپ قويىدۇ. ئاندىن ئۇ ھەممە ئادەم مەن تەقۋا دەپ، ئاندىن خەقنىچۇ، ئاندىن ئۆزىنىڭ پىكرىگە كەلمىگەننى كاپىر دەيدىغان، نەق مۇسۇلماننىڭ ئىچىدىن كاپىر ئىزدەيدىغان، مۇسۇلماننىڭ ئىچىدىن دۈشمەن ئىزدەيدىغان، مۇسۇلمانغىچۇ قورال تاڭلايدىغان، ئوق تاڭلايدىغان مۇنداق مۇسۇلمانلار ياساپ قويدى. بۇ ھەممىدىن ئېغىر پاجىئە. بىز مۇشۇنى ھەممىنى تەنقىد قىلىپ، قامچىلاش ئارقىلىق بىر شەخسىينى تىللاۋاتىمىز. مۇشۇنداق بىر زېھنىيەت بار. بۇ زېھنىيەت كىمدە بولسا ئۆزىنى تۈزىشى كېرەك. بۇنىڭ خاپا بولاش كەتمەيدۇ. بۇنىڭغا ئابدۇقادىر ياپچاننى تىللاشقا دۈشمەن تۇتۇش كەتمەيدۇ. ئۆزۈڭنى تۇت، دۈشمەن تۇت. ئۆزۈڭدە بولغاندىن كېيىن چىقىرىۋەت. ھە، بولمىسا ئۆزۈڭدە يەنە شۇنى قالساڭ، ھە، ئۆزۈڭگە ئۆزۈڭ دۈشمەن شۇ. باشقا يەردە دۈشمەن ئىزدەپ كەتمەيسەن. يۇرتىغا بېرىپ، ئاللا تائالانىڭ ۋەھيىسى چۈشىدۇ يولدا. بۇ يەردە توختالسام ئۇزىرىپ كېتىدۇ. كېلىپ ھاسىل كالام. پىرئەۋن قورققان ئىش مەيدانغا كەلدى. مىسىرغا كەلدى. پەيغەمبەرلىكنى تاپشۇرۇپ ئېلىپ، بۇ ۋەزىپىنى، بۇ مۆھۈرنى، ھە، ئەنبىيالىق مۆھۈرىنى تازا قولىغا ئېلىپ، بۇنىڭ بەلگىسىچۇ ھاسا دېدى. باشقا يەردىن بەلگە كەتمەيسەن، قوياڭنى باقىدىغان ھاسىمىتى ھاسا ئەلۋەتتە. نېمە ئىش قىلسا بۇنىڭ ھەم تايىنىمەن، قوياڭغا غازاڭ ۋاقىت بېرىمەن، ھەم شۇ ئىشلىرىڭغا ياردەمچى بولىدۇ دېدى. ھە، مۇشۇ ھاسا سېنىڭ مۆجىزەڭ دېدى. ھېچكىمنىڭ بۈگۈنكى ھاسىسى مۆجىزىما؟ شۇنىڭ بىلەن ئانا، ئىككىنچى سېنىڭ قولۇڭ، ھازىر ئۆزىنىڭ قولتۇقى، ئۆزىنىڭ قولى. ماندا تەھلىل قىلىمىز بىز بۇنى. ھاسىمۇ ئۆزىنى ھېچۋاقىت قويۇۋاتقان ھاسا شۇ تەڭلەۋاتقان. قولىمۇ ئۆزىنىڭ قولى شۇ. قولتۇقىمۇ شۇ ھېچۋاقىتنىڭ قولتۇقى شۇ. بىشنى شۇ ئەجدىھاغا، بىشنى شۇ قولتۇقىغا تىقىپلا ئالسا، ئاپئاق ۋال، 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 ۋال نۇر چاقنايدىغان قىلىپ قويدى. مانا مۇشۇ مۆجىزە بىلەن پىرئەۋننىڭ ئالدىغا بارغىن، ئۇ ھەددىدىن ئېشىپ كەتتى، ئۇنىڭ قېپى. ئاللاغا ئاسىي بول، ئاسىي بول. شۇنداقما؟ بېرىپ ئۇنىڭ چىرايلىق سېنى بېقىپ چوڭ قىلغاندىن كېيىن، ماگۇ ھازىر ئانىسى بىلەن بىر زىڭقىلداپ جۇغۇرۇپ قالدى. سېنى بېقىپ چوڭ قىلغان، ئاۋۇ تۇز-تان يېگەندىن كېيىن بېرىپ چىرايلىق تەبلىغ قىلغان. شۇنداقما؟ قارىڭ. ھە، ماۋۇ ئاڭلاپ ئولتۇرىسىلەر. چىرايلىق تەبلىغ قىلغان دېدى. چىرايلىق دېسە، بۇ ئاللا، بۇ نېمە دەۋاتىدۇ؟ مۇسا ئەمدى كەلدىمۇ؟ كەلدى. ئىككىيلەن ھارۇن بىلەن ئىككىسى ئاكا-ئۇكا جۇغۇرۇپ بارىدۇ، بېرىپ، سەن ئاللانى ئېتىراپ قىلغىن، مۇشۇ سەلتىنىتىڭىزدىن قالغىن. قالامدا قالمايدىغانلىقىنى بىلىپ تۇرۇۋالدۇق. ئاشەدە ئانى ئېتىراپ قىلغاندىن كېيىن مۇسا سەلتەنەت كەپ قالىدۇ. بۇ يەردە مۇنداق سىياسىي مەسىلە بار بۇ يەردە. ماگۇيلار بۈگۈن سىياسىيدىن قاچىدۇ. ۋەي نېمىدىن قاچىسەن قېپى؟ قانداق مۇسۇلمانسەن؟ ھاكىمىيەتكە كەپ قالىدۇ مۇسا دەيدۇ. بۇ سىلىنىڭ ھاكىمىيىتىڭنى تاشلاپ بولالماقچى، سىلىغا ھۆكۈمران بولۇۋالماقچى دەيدۇ پىرئەۋن. شۇنداقمۇ؟ بۇ يەردە ئىقتىدار مەسىلىسى بار بۇ يەردە. ھاكىمىيەت مەسىلىسى بار، ھۆكۈمرانلىق مەسىلىسىنى ساغلام، ياخشى كىشىلەر تەرىپىدىن تۇتۇشى لازىم. ماگۇيلىچۇ ئۆزۈم ياخشى دەيدۇ، ئىقتىداردىن، ھاكىمىيەتتىن قاچىمەن دەيدۇ. شۇ كۆتۈرۈلگەن ئەسكەرلىككە شۇ دەيدۇ شۇ. باشقا ئەسكەرلىك دەپ كولدۇرما نەرسە قويسا بولمايدۇ، ساڭا. شۇنىڭ بىلەن ئاندىن ئۇ بەرىپ دېگەندىن كېيىن، ئەمدى بۇ بولمىدى دەپ، ھاسىل كالام بۇ قىسسىغا مانا ئۇزۇن چىقىپ كەتمەيمىز دېدىم. ئانا مەقسەتنى سىلىگىچۇ ئېچىپ بېرىمىز دېدىم. چىقىدىكەن. ئەمدى ھازىر كالام ئۇ بىر مۇنچە تەرەپنى قويالدى. قويالغاننىڭ ئۈستىدە قويغان نېمە كەلگەندىن كېيىن، بۇ ئەمدى ئەڭ ئاخىرىسى سەن ئەمدى بۇ ئۆيدە تۇرسام يەپ مۇشۇنچىلا بولۇپ، ئەمدى مەندىن بۇنى تارتىۋالغىلى كەلدىڭمۇ دەيدىكەن. ئوچۇقلا. يا قالىسە، لا ئىلاھە ئىللاللا. مەن ئاللا، ئاللا باردۇر دېدىم، ئۇنىڭ ئەلچىسى بولۇپ كەلدى. پەقەت مۇشۇ ھەرپىڭنى قوبۇل قىلساڭ، سېنىڭ ھېچنېمەڭ تېگىلمەيدۇ. بۇ ھەققۇ. يوق دەيدۇ. ئۇنداق بولسا، بىز سەن بىلەن، بىز قالسا ھاسىل شۇنداق تاشلىغاندىكىن ئۇنداق بولدۇق. بۇ سېھىرگەر كېلىدۇ. سېھىر جامان تەرەققىي قىلغان دېسە، ئۇنداق بولسا، سەنمۇ سېھىرگەر، مەنمۇ شۇ. سەن بەلگىلىگەن كۈندە قاچان كېلىمىز دېگەندە، بازار كۈنىسى سائەت 10، 11 بىلەن يىغىلغىن دەيدۇ. ئادەم تازا بازارغا كېلىدىغان ۋاقىت قىلىدۇ. يەرمەنكە كۈنى كېلىمىز، بىز بار ئۇيغۇرچە ئاڭلىتىۋاتىمىز، بازار كۈنىسى دەپ يوقتى دەيدىغان نان قېپىل چىقىدۇ. مۇنداق نان قېپىل. خىتاي دەپ بارمىكىن يوقمىكىن قۇرئان دېگەن نان قېپىلغا ئوخشاش. ئەمدى بىز مۇنداق تەبلىغنى قىلىپ بەرسەم، خىتاي دەيدىكەن، بۇ خىتاي دەپ قۇرئاندا يوق بولسا. ۋاي نان قېپىل گۇينىڭ بالىسى. مۇشرىك، كاپىر، نىجىس دەپ يوقمۇ قۇرئاندا؟ دېسەم، بار دەيدۇ. ئۇنداق شۇ كاپىر بولماي نېمە بىز نىجىس بولماي خىتاي؟ مۇنداق كۆڭۈل قارا گۇينىڭ. بۇيدا مۇسۇلمان ئاندا تەتۈر مۇسۇلمان بولاپ قالىدۇ. ئۈچ بۇرجەك مۇسۇلمان بول دېيىشىڭىزگە سەۋەب شۇ. مۇسۇلمان، مۇسۇلمان، ئاينا مۇسۇلمان بولاپ قالىدۇ. شۇنىڭ بىلەن بۇ كۈن يىغىلدى، يىغىلغاندىن كېيىن، ئەمدى بۇ كۈن قايسى كۈنى؟ ئاي، تۈر ئەڭ قورققان كۈن ئەمدى بۇ. قورققان بالا تۇغۇلۇپ بولدى ئەمدى. بالا قېچىپ، ئەمدى مۇسا ئۆتتۈرەي. ئەمدى بۇ نەق بالا ئۆتتۈرمە، كىچىكىدە ئۆتتۈرمە دېگەن ۋاقىتتا ئۆتتۈرەلمىدىما؟ ئىسپاتلىيالماي. ئەمدى بۇ يەر ئىسپاتلىغان چاغدا ئۆتتۈرەي دېسە ئۆتتۈرەلمەيدۇ. بۇ چاغدىمۇ ئۆتتۈرەلمەيلىك، ھازىرمۇ ئۆتتۈرەلمەيلىك. ئەمدى ئۆزى ئۆلىدىغان ۋاقتى كەلگەن. ئۆزىنىڭ ئۆلۈشى ئۈچۈن قانداق بولدى؟ ئەڭ بارلىق سېھىرگەرلەرنىڭ ئەڭ نەزەرىيەسى ئۆلتۈردى. ئۆلىدىغان كۈنى بولدى. ئۇقتۇڭلارمۇ؟ ئەنىڭ سېھىرگەرلىكتىن ئىبارەت نەزەرىيىسى، پىكرى، بۇزۇق پىكىر ئۆلىدىغان كۈنى بولدى. ئۇ ئۆزى ئۆلدى دېگەن گەپ ئەمەس بۇ. بىز كوممۇنىزم نەزەرىيىسىنىڭ، سوتسىيالىزم سەپسەتىسىنىڭ، كوممۇنىزم دارۋىن نەزەرىيىسىنىڭ سەپسەتىسىگە قارىتا پىچاق ئۇردۇق، نەشتەر ئۇردۇق، ئىمان بىلەن، ئىسلام بىلەن. شۇنىڭ ئۈچۈن بۇ ئېغىپ كەتتى، ئاقمىغاندىن كېيىن ئاندىن ما ئادەمنى ئەكىرىپ ئۆلتۈرسەك بولىدۇ. ئۆلتۈرگەندە قانداق قىلسا دېسە قايلاپ تۇرىدۇ. مەن كۈچلۈك بولىمەن دەيدۇ. ۋاي كۈچلۈك بولغان بولمايدۇ. ھە خىتاي، بۈگۈن سەن كۈچلۈكما؟ مەزلۇم خەلقنىڭ قولىغا كىشەن سېلىۋالغان ئادەم، قولىدا قورالمۇ يوق، ھېچنېمە يوق. بىر ئاجىز خوتۇن كىشىنىڭ قولىغا كىشەن سېلىۋالساڭ، شۇ كۈچلۈكلۈكنىڭ دالالىتىما؟ ھەي، نان قېپى كۆڭۈل قارا خىتاي. سەن كۈچلۈك ئەمەس، بىزنىڭ ئالدىمىزدا ئاجىز ئورۇنغا چۈشۈپ بولدۇڭ. ھەقنىڭ ئالدىدا چۈشۈپ بولدۇڭ. ئەمما سىياسىي، ئىقتىسادىي جەھەتتە ئەمەس. ئۇ بۇنىڭدىن كېيىن چۈشىدۇ ئىنشائاللا. ئاڭلاۋاتامسىلەر؟ شۇنىڭ بىلەن پىرئەۋنگە كەلدى. ئۇ يەكشەنبە ئادەم تازا يىغىلىپ بولغاندىن كېيىن، سېھىرگەرلەر ئەۋۋەل كېلىپ، ماقا، بىز سېنىڭ ئۈستۈڭدە، مۇسانىڭ ئۈستىدىن غەلىبە قىلساق، نېمىگە ئېرىشىمىز دېدى. نەتىجە لازىم يا. نېمىگە ئېرىشىمىز دەپتۇ. پۇل بېرىمەن دېمىدى، ئالتۇن بېرىمەن دېمىدى، جۇما. مېنىڭ يېقىن ئادەملىرىمدىن بولۇپ قالىسىلەر دېدى. مانىڭغا قوشۇلۇپ كېتىدىكەن. پىرئەۋنگە يېقىن بولماق دېگەن ئاجايىپ چوڭ ئىش. ھەي، بىز ئاللاغا ۋە ئاللانىڭ رەسۇلىغا يېقىن بولاشتىن ئارتۇق غەلىبە، نۇسرەت، زەپەر بارمۇ؟ مۇئمىن ۋە مۇسۇلمان بولاشتىن ئارتۇق غەلىبە، نېمەت بارمۇ؟ كۈچ، قۇۋۋەت بارمۇ؟ ئىسلامدا يېڭىلىش يوق. ماددىنىڭ ئۆلۈشى بار. ئەمما ئىسلامنىڭ ئۆلۈشى يوق. روھنىڭ ئۆلۈشى يوق. بۇ غەلىبىدىن باشقا نەرسە ئەپ كەلمەيدۇ. ئۆلۈممۇ غەلىبە، ئىشكەنجىسىمۇ غەلىبە، ھەممە نەرسە غەلىبە. بۇنىڭدىن ئۇ مۇئمىن قانچىلىك لەززەت ئېلىپ، قانچىلىك راھەت ئالالايدۇ، ئۇنىڭ ئىمانىغا باغلىق ئىش. شۇنىڭ بىلەن ئادەم توپلىغاندىن كېيىن، ھە، بىز ھەقىقەتەن پىرئەۋننىڭ ياخشى ئادەملىرىدىن بولاپ قالدىكەنمىز، ئىشەنچلىك ئادەمدىن بولاپ قالىسىلەر دېگەندىن كېيىن، ھە، ئاجايىپ چوڭ ئىشكەن يا بۇ. پىرئەۋننىڭ ئىشەنچلىك ئادەم بولغاندىكىن، ھەرقانداق بۇلاڭچىلىقنى قىلىۋېرىدۇ. پىرئەۋننىڭ روزىسىنى ئېلىۋېرىدۇ. مۇشۇ يەردىن شۇ دۆلەتنىڭ ئىقتىدارىدىكى ئادەملەرنى ھەممىنى ئېلىپ بېرىۋالغان گەپ. دۇنيانىڭ ھەممە يېرىدە. شۇڭا دا شۇ ئىقتىدارنى تالىشىپ جېدەل قىلىدىغان گەپ، ھەممىسى سىمپىللاپ. چىقىۋالغاندىن كېيىنلا مانا شۇ دۆلەتنىڭ ئىشەنچلىك ئادەم بولامدا، خەزىنىسىنى ئېلىۋالامدا، خالىغانچە قىلىمىز ئەمدى. شۇنىڭ بىلەن ئەمدى ئادەم بىز، ھە، پىرئەۋننىڭ ئىشەنچلىك ئادەم بولىمىز دەپ. ئەي مۇسا دەيدۇ، يىغىپ بولغاندىن كېيىن. سەن ھاساڭنى سەن تاشلامسەن، مەن تاشلايمەن دەيدۇ. مانا نازۇكى. تۇرۇپ كېلىپ، سەن تاشلىغىن، سەن تاشلىغىن دەيدۇ. مۇسا. تاشلىغاندىن كېيىن مۇسا ئەلەيھىسسالام ھاسا قوللىنىپ، ئۆزى قورقۇپ كېتىدىكەن ئادەملەر. ئۇقتۇڭلارمۇ؟ شۇ دەرىجىدە تەرەققىي قىلغان سېھىرگەرلىك جۇما ماۋۇ. ئاللا ئاشۇنى بەربات قىلدى. بۈگۈن خىتايدىن ئىبارەت بۇ نىجىسنىڭ، يىلىنلىرىنىڭ، سۇيىقەستلىرىنىڭ، زىيانكەشلىكنىڭ ھەممىسىنى ئاللا بەربات قىلىدۇ. بىز بۇ داۋادا مۇستەھكەم تۇرۇشىمىز، بۇ داۋاغا ئىگە چىقىشىمىز لازىم. جۇما، ئۇقتۇڭلارمۇ؟ بۇ ئامانەت سىلىگە. مەن بۈگۈن ئەتىگە ئۆلۈپ قالسام ياكى خىتايغا سېتىۋېتىپ قالسام، قانداق قىلىسىلەر؟ بۇ پىكىردە ماڭسا سىلىنى داۋاملىق ئېنېرگىيە بېرىپ، بۇچۇ، سىلىنىچۇ ئوت ئالدۇرۇپ تۇرىدۇ. ئەگەر ئىمان بولسا، ئەگەر ۋىجدان بولسا، ئەگەرچۇ بىر ئەخلاق، ئىنسانىي غۇرۇر بولسا. بۇ غۇرۇرنى يوقاتقانلىقى مېنىڭ گېپىمچۇ. بىر پوستەكچىنىڭ بالىسى ئابدۇقادىر ئەمەت مەستەك گەپ قىلىدۇ دەپ شۇنداق. ئاۋۇغا مەستەك كۆرۈنىدۇ بىزنىڭ دەردىمىز. ئۇ پوستەكچىنىڭ بالىسى نېمىشقا؟ ئۇ خىتاينىڭ زۇلۇمىنى كۆرۈپ باقمىدى. خىتاينىڭ دوستلۇقىنى كۆردى، دۈشمەنلىكىنى كۆرمىدى. خىتاينىڭ كومپارتىيىسىنىڭ مەكتىپىدە ئوقۇپ يېتىشىپ چىققانچۇ پوستەكچىنىڭ بالىسى. ئەمدى قوپۇپ، ئابدۇقادىر ئەمەت مۇشۇنداقچۇ سۆزلەيدۇ دەپ بىزنى ھاقارەتلەيدۇ. ئاگۇرغا بىزنىڭ گېپىمىز مەستەك ئاڭلىنىپ قالىدۇ. ھەي، ۋاي، ئەمدى خىتايغا دېمەمسەن، بۇ مەستەك گەپ نېمىشقا ئالسام، مېنىڭ گېپىمنى ئاڭلىساڭ بولدى دېمەمسەن خىتاي ئاكاڭلار. قېنى بۇزۇق كۆيۈنۈۋالىسەن. ئىچكىڭدە ھەممە يېرىڭ بۇزۇلۇپ كەتكەن كۆرسىنىڭ. بولمىسا ئابدۇقادىر ياپچان خائىن، جاسۇس دەپ گەپ قارا چاپلىمايسەن. بىزنىڭ دەردىمىز نەدە؟ ھەي، مەن خىتايدا يەپ كەتكەن تاياق، كۆرۈپ كەتكەن ئىشكەنجىنى كۆرسەم، ئاي، ئۆزۈم تۇتۇپ بولالمايمەن، سەن يىغلايسەن. ئاگۇلا ھېچقانداق نېمىنى كۆرمەيتتىمەن ئاگۇلا. خىتاينىڭ ھېچقانداق زۇلۇمىنى كۆرمىگەن گۇلا كىتاب ئوقۇپ، ھېكايە ئوقۇپچۇ، مىللەتچى، ۋەتەنچى بولۇپ قېلىپ، ئېنىڭدىن كېيىنچۇ خىتايغا قارشى ھەقىقىي ئەربابلارنىڭ شپىيون، جاسۇس دەپ تىللاۋېرىدۇ، قارا چاپلاۋېرىدۇ. بۇنىڭدا بىرىنچىسى ئىمان يوق ئۇنىڭدا. ئىمان بولمىغانلىقى ئۈچۈن ما گەپنى دېسەم، ئاخىرەتتە سولاق بار دەيدىغان گەپكە ئىشەنمەيدۇ بۇلار. بۈگۈن مەن مۇشۇ گەپ تاللاپ قىلىپ ھېكايە يېزىپلا مۇنى قارا چاپلىۋالساملا بولىدۇ. بۈگۈن خەقنىڭ ئالدىدا ئېتىبارىنى يوق ئەتسەملا بولىدۇ دەيدۇ. ساڭا كىم ئەگىشتى ئەۋەگە؟ دەججالنىڭ شاگىرتلىرى بىلەن. شۇنىڭ بىلەن پىرئەۋن ھاسىنى تاشلاپتۇ. مۇسا ئەلەيھىسسالام يۈزى قورقۇپ كېتىگلىك. يەينىگە داجىغا. ھە! ئاللا تائالا داجىماي ئالدىڭ قايتا مۇستەھكەم تۇر دەيدۇ. قورقما دەيدۇ. تاشلاش. ئاللانىڭ ئەمرى بىلەن بولاۋاتقان ئىشىمۇ ماۋۇ. بىزنىڭ ئىشىمىز مۇشۇنداق بولدى ئىنشائاللا. ئەگەر ئاللاغا سادىق بولساق. بىز شۇ يەردە نېمە قويۇپلا ئورتىدا. قايسى يوق بىر مىنۇتنىڭ ئىچىدە. سېھىرنىڭ ئەڭ يۇقىرى سەۋىيەسى بولغاندىن كېيىن، بۇنى يېتىۋەتكەندىن كېيىن، بۇنىڭ ئالدىدا سېھىردىن كۈچلۈك بىر نەرسىنىڭ بارلىقىنى ئاۋۇ تونۇپ، ھارۇن بىلەن مۇسانىڭ پەرۋەردىگارىغا ئىمان كەلتۈردۇق دېدى. پىرئەۋن قورقاش شۇمىتە. دەل شۇ. شۇنىڭ بىلەنلا ئاندىن لا ئىلاھە ئىللاللا، ھارۇن بىلەن مۇسانىڭ پەرۋەردىگارىغا ئىمان كەلتۈردۇق. ئاگۇ ئاندىن يەنە شۇ يەردىن چاقماق كېلىپ دېدىكى، ھە، سەن مەندىن بۇرۇن بېرىپ مۇسا بىلەن مەسلىھەتلىشىۋاتىسەن. ئوغرى مال ئىكەنمىدى. ماندا مۇتەم ئۇششۇقۇم. ئاي، خىتاي ئۇ. خىتاي توغرا قويدى. بىزنى مىسال ئۆزىنىڭ قىلىۋاتقان زۇلۇم بىلەن چاتىقى يوق. مەن بۇنداق زۇلۇم قىپتىم. زۇلۇم قىلغاندىن كېيىن ئىت مۈشۈكمۇ ۋارقىرايدۇ، ھاڭرايدۇ، چىرقىرايدۇ. ما ئادەمنى ئۇرۇپتىم، بۇنچىۋالا زۇلۇم قىلما، ۋارقىراۋاتىدۇ دېمەي، چەت ئەللىك تېررورچىلار ئۇنى كۈشكۈرتۈۋاتىدۇ. ۋاي، بولمىسا ئۇرسا ۋارقىرىمامدا، گۇي سەن ئۇرۇۋاتساڭ، قىيناۋاتساڭ ئۇ ئادەمگە. مۇنداق كۆڭۈل قارا خىتاي. ۋە خىتاينى ئادەم دېگەن گۇي ئىنسانلىقتىن چىقىجىما بۇ گۇناھ. خىتايغا قارشى نەپرەت بىلەن يېتىپ، نەپرەت بىلەن قوپمىغان گۇي، ئۇ مۇسۇلمان، ئۇيغۇرمۇ ئەمەس، تۈركمۇ ئەمەس ئۇ. ھېچكىم ئەمەس ئۇ. مېنىڭ ئالدىمدا ئەخلەتتىن باشقا نەرسە ئەمەس ئۇ. كىم بولۇشىدىن قەتئىينەزەر. پالانى ساتىقادىر ياپچان ساتىمەن دەيمىز، سىز سات. ۋاي، ساتساڭ سات، بىر ئابدۇقادىر ياپچان ئەمەس بۇ يول. مىليونلارچە ئابدۇقادىر ياپچاننى پەيدا قىلىدىغان يول بۇ. ئىنشائاللا. شۇنىڭ بىلەن لا ئىلاھە ئىللاللا دەپ بولدىمۇ، پىرئەۋن قورققان ئىش، قورققان يەردىن چىقتى. شۇنىڭ بىلەن قانداق قىلدى؟ ئەمدى ئوڭ بىلەن سولنى چەپراس قىلىپ كېسىۋېتىۋەتتى. كەسسەڭ كەس، سېنىڭ جازايىڭ مۇشۇ دۇنيادا كېسىش بىلەن بولىدۇ. ئاللانىڭچۇ ئازابى قاتتىقتۇر، ئاللانىڭچۇ رەھمىتىچۇ باقىيدۇر دېدى. شۇنداقمۇ؟ ھە، بۇ سۆز غەلىبە قىلدى ئەمدى. شۇڭا شەرقىي تۈركىستاندا ئەمەس، دۇنيانىڭ ھەر بىر يېرىدە لا ئىلاھە ئىللاللا غەلىبە قىلىدۇ. ئۇنداق دېسە، تېخى تىللايدۇ بۇ. بىز دۇنياغا بۈگۈن ئىسلامنى بىز ئاپارمىدۇق، لا ئىلاھە ئىللاللا دەۋاتقان دۆلەتنىڭ ھەممىسى لا ئىلاھە ئىللاللا بار بۇ يەردە. ئاز بولسۇن، ئاجىز بولسۇن، كۈچلۈك بولسۇن. يەنى بىز ئاپارمىدۇق، ئاللا بار، ئاللا ئاپارغۇزار بىر شەكىلدە. ئۇ ھېچ، بۇ ئىسلام دىنى ھېچقانداق بىر ئىنساننىڭ، ھېچقانداق بىر كىشىنىڭ، ھېچقانداق بىر ئائىلىنىڭ، ھېچقانداق بىر جەمئىيەتنىڭ، ھېچقانداق بىر دۆلەتنىڭ، ھېچقانداق بىر چوڭ خەلقنىڭ دۈشمىنى ئەمەس بۇ. ھەر بىر كىشىگە، ھەر بىر ئائىلىگە، ھەر بىر جەمئىيەت، ھەر بىر دۆلەتكە، ھەر بىر دۇنياغا، ھەر بىر زامان ماكانغا رەھمەت ۋە بەرىكەتتىن باشقا نەرسىنى ئەكەلمەيدۇ. بۇ شەكىلدە تونۇشىمىز لازىم. ھە، دېسە ئىسلامدىن قاچىدىغان، ئىسلام قورققۇسى. دۇنيا ئىسلامدىن قورقىدۇ، مۇسۇلمانلاردىن قورقىدۇ، مۇسۇلمانلار خىتايدىن قورقىدۇ. ھە، خىتاينىڭ نېدىن قورقىسەن، گوي؟ خىتاي سەندىن قورقۇۋاتسا، ئەشە تۇغۇلمىغان بالىلىرىنى ئۆلتۈرەۋاتسا قورقۇپ. قولىدا ھېچنېمە يوق ئادەمنىڭ قولىغا كىشەن، پۇتىغا كىشەن، قولىغا كويزا سېلىپ، مۇشۇنداق زۇلۇم قىلىۋاتسا، يەنە تاغ خىتاي ئاشۇنداق مەن كۈچلۈك، سېنىڭ كۈچلۈكلۈكۈڭ دېرەك بەرمەيدىغۇ. ھە، سەنمۇ قويۇۋەت، سەنمۇ سوتسىيالىزم، كوممۇنىزم، ماركسىزم، دارۋىنغا ئىشەنسەڭ، ئەمدى قويۇپ بەر. بىزمۇچۇ ئاللا ۋە ئاللانىڭ رەسۇلىغا، ئاخىرەتكە ئىشەندۇق. بۇنىمۇ ئوچۇق قويۇپ بېرىلى، تاللىغانلا ماڭسۇن. سەنمۇ مانا تۈركىيەگە ئوخشاش 1000 يىل بۇرۇن بۇ يەرگە كەلدۇق، ۋەتەن تۇتتۇق دېدۇق، دېدى بۇنىمۇ. بىزنىڭ تۇپرىقىمىز مۇشۇ دېدى. بىزمۇ شەرقىي تۈركىستان بىزنىڭكى دەيلى، سەنمۇ ئاۋۋالدىن كەلدۇق، ئىشغال قىلىۋالدىڭ دە. بىز بۇنى ئورتىدا قويىلى. بۇ مۇشۇ خەلقئارا جەمئىيەتنىڭ، خەلقئارا ئىنسانلىقنىڭ ۋىجدانىنى قويۇپ باقىلى دېسە، ئېنىقمۇ مۇنۇ. ھە، مۇتتەھەم يېتىۋالدى ئۇششۇق خىتاي. يا دېموكراتىيەگە ئۇنىمايسەن، يا كىشىلىك ھوقۇققا ئۇنىمايسەن، يا ئىنسانلىق ھوقۇققا ئۇنىمايسەن، يا ۋىجدانغا ئۇنىمايسەن، يا ئەخلاققا ئۇنىمايسەن. يا خىرىستىيانلىققا ئۇنىمايسەن، يا بۇتپەرەسلىككە ئۇنىمايسەن، يا يەھۇدىيلىققا ئۇنىمايسەن، يا ئىسلامغا ئۇنىمايسەن. بۇ پۈتكۈل دىنلارنىڭ ھەممىسىنىڭ ئورتاق دۈشمىنى جۇمۇ مانا خىتاي دېگەن گەپ، كوممۇنىزم دېگەن گەپ. بەزەن كۈيلەر ئۇ خىتايدىن باشقا دۈشمەن يوق دېسە، ئۇ باشقا دۈشمەن بار دەيدۇ. سەن نېمىنى بىلسەڭ، گۇينىڭ ئالسا چىقار ئالتىڭنى قىل بىزگە. خىتاي يەر شارىدا بۇ كوممۇنىزم دېگەن يەر شارىدا ھاياتلىق ۋە ئىنسانلىقنىڭ دۈشمىنى بۇ. بۇنى بۇ شەكىلدە تونۇمىساڭ، سېنىڭ ئىنسان بولاپ يارىتىلىپ قالغانغا توۋا دېسەڭ بولىدۇ. شۇنىڭ بىلەن ئەمدى پىرئەۋن قورققان ئىش يۈز بېرىپ، ئەمدى ئوڭ بىلەن قولۇڭنى چانايمەن دەيدۇ. ئەمدى نېمە بولدى؟ چانىساڭ چانا، لا ئىلاھە ئىللاللادىن ۋاز كەچمەيمىز. ئەمدى پىرئەۋن قورققان روھ كېلىپ بولدى. ئەمدى مۇشۇ مۇناسىۋەت بىلەن شۇ ئەسھابىل ئۇخدۇد ۋەقەسىنىڭ قىسقىراق بولۇپ ئۆتىدۇ. ئەسھابىل ئۇخدۇد دەپ بىر ۋەقە بولۇپ ئۆتۈگلۈك. ئۆتەگلىك تارىختا. بۇنىڭ يىلىسى، زامانى، ماكانى مۇھىم ئەمەس. بۇ ۋەقەلىك مۇھىم. مۇھەممەد ئەلەيھىسسالام مۇنداق دەپ ئوتتۇرىغا قويدى. بىر زالىم پادىشاھ بار. لا ئىلاھە، ئاي، ئۆزى كۈچلۈك. مەزلۇملار ئاجىز. لا ئىلاھە ئىللاللا دېگەن مۇسۇلمانلار ئاجىز. ئاشۇنىڭدىن قورقىدۇ. خىتايمۇ شۇ. ھەر قانداق زالىم دىكتاتور كۈچ ھەقتىن قورقىدۇ. ئۇ ھەق بۇنىڭ بىرىنچى نومۇرلۇق دۈشمىنى. ھەقنىڭ بىرىنچى نومۇرلۇق دۈشمىنى جاھىللىق، زالىملىق، دىكتاتورلۇقچۇ. بۇ ھەقنىڭ دۈشمىنى بۇ. بۇ ئىككىسىنى كېلىشتۈرمە دېگەن گوي، ئەقىلدىن ئاداشقان بولىدۇ. ساراڭلار دوختۇرخانىغا ئاپىرىپ قويساق، ساراڭلار دوختۇرخانىسىنى مەينەت قىلىدۇ. بىز بۇ ئارقىلىق مەيدانىمىزنى بېكىتىشىمىز لازىم. ئەسھابىل ئۇخدۇد ۋەقەسىگە كېلىپ توختىلىپ، تۈگىدى. ئەسھابىل ئۇخدۇد دەپ بىر ۋەقە بار. ئۇ زالىم، مەزلۇم، ئاجىز، كىچىككىنە ئاجىز ئۇششاق بالىدىنمۇ قورقىدۇ. بۇ زالىمگە ئاشۇنداق قورقۇنچاق بولۇپ كېتىدۇ. خىتاي ئاشۇنداق قورقۇنچاق. شۇنىڭ بىلەن بىر تۈركۈم ئىمان ئېيتقانلار. بىر قانچە كىشى. ھەدىسنىڭ رىۋايىتىنى كۆرگەن چاغىڭىزدا ئونلارچە ئەمەس. شۇنداقمۇ يا؟ بىر قانچە كىشى. سانى مەلۇم ئەمەس. ئونلارچە بولۇشى مۇمكىن، ئەمما بىر قانچە كىشىسى كۈچلۈك. ئەمدى بۇ يا ئىمانىڭدىن ۋاز كەچسە، ياكى بولمىسا مۇشۇ ئوتقا تاشلايمىز دەيدۇ. ئەسھابىل ئۇخدۇد شۇ ئورۇننى كولاپ، ئۇ يەرگە لىق ئوتاننى توشقۇرۇپ، ياندۇرۇپ، ۋال، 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 مۇنداق قىلىدۇ. بۇ زالىملار داۋاملىق مۇشۇنداق جازالاپ كېلىدىكەن. ئاللا بىلەنچۇ، ئاللا جازالىغان مۇشۇچۇ، بىر مۆمىن، بىر مۇسۇلمان، ئاللاغا ئىشەنگەن ھەرقانداق كىشى پىتنە ئوچاققا تاشلاشقا بولمايدۇ. كۆيدۈرۈشكە بولمايدۇ. بۇ بەتبەختلەر ئاللا بىلەنچۇ، ئاللالىق تالىشىدۇ. خۇدالىق تالىشىدۇ. بىزمۇ كۆيدۈرىمىز. شۇنىڭ بىلەن كۆيدۈر، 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 كۆيدۈر. ھەممەيلەن كۆيدۈر، ھەممە تاشلاپ بولۇپ، بىر ئانا، بىر بالا قالىدۇ. بالا ئەمچەكتە ئېمىدۇ، كۆكسىنى شورا بىلەن، ئانا ئوتنىڭ ئالدىدا تۇرۇقلۇق. بۇ بالىغا كەلگەندە ئەمدى بولۇپتۇ. يا ئەلپازى كۇفرنى ئاغزىغا ئېلىش، يا ئوتقا تاشلاش. چۈشتىن ئىبارەت بىر نەرسە بار. بۇ يەرگە كەلگەندىن كېيىن دېدىكى، ئەمدى مۇشۇ بالام ئۈچۈن مەن بۇ ۋەقەدىنچۇ، بولۇپتۇ، ئەلپازى كۇفرنى قەلبىمدە بولغاندىن كېيىن ئاللا چېكىنىپ تۇرۇپ ئەلپازى كۇفرنى ئەپىرىپ تۇراي دېگەن يەرگە كەلدى. كەلگەندىن كېيىن، بالا ئەمچەكتىن شاتتا تارتىپ، ئانا، ئوتقا تاشلا ئۆزۈڭنى دېدى. ئوتقا تاشلىدى. ئۇ ئانا بالا ئوتقا تاشلىغانغا بار مۇسۇلمان شۇتى. تۈگىدى مۇسۇلمان دېمە، شۇڭلار تۈگىدىمۇ دەيدۇ. ئاش ئانا بىلەن بالا ئوتقا تاشلانغاندىن كېيىن لا ئىلاھە ئىللاللا دەيدۇ. ئاي ئەتراپتا تۇرغان، ئاي زالىمنىڭ ئەتراپىدا تۇرغانلار مېنى دەيدۇ. يەنى مۇسۇلماننى مۇشۇ ئوتتا سەن كۆيدۈرۈۋەتسەڭ مۇسۇلمان بولمايدۇ. ئاۋۇلار مۇشۇ يولدا ئۆزىنى پىدا قىلغاندىن كېيىنچۇ، ئاي، ئونلارچە مۇسۇلماندىن، يا بىر نەچچە مۇسۇلماندىن، مىڭلارچە مۇسۇلمان شۇ يەردىلا يېتىشىپ چىقتى. ئاللا تائالا مۇھەممەدۇر رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم پۈتكۈل پەيغەمبەرلەر مۇشۇنى داملارغا ئۇقتۇڭلارمۇ؟ بىزگە ئاللانىڭ پەيغەمبىرى، ئاللانىڭ كىتابى مۇشۇنى داملارغا، مۇشۇنى غەلىبە قىلدى، مۇشۇنى نىجات تاپتى دېدى. يەردە قېلىپ قالغانلارنى ئەمەس. زالىملارنى ئەمەس. زالىملارنىڭ ئاخىرەتتىكى جايى جەھەننەم دېدى. بېكىتىلىپ بولدى. ئەگەر ھىدايەت تاپماي كەتسە، ھەققە كەلمەي كەتسە، جەھەننەمگە كىرىدۇ. جەھەننەم بىلەن باستۇرۇلىدۇ. مۆمىنلەرچۇ، سەن قايسى شەكىلدە ئۆلۈشۈڭدىن قەتئىينەزەر، ئاللا قولايلىق بىرچۇ ئۆلۈمنى بېرىدۇ ئۇنىڭغا. ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭچۇ ئاقىۋىتى ھەقىقىي پالاھ. يەنى نېمە بولىدۇ؟ نىجات تاپقۇچى بولىدۇ. مۇۋەپپەقىيەتكە ئېرىشكۈچى بولىدۇكى، جەننەت بىلەن مۇكاپاتلانغانلارنىڭ قاتارىدا. بىز ئاشۇلارنىڭ جۈملىسىدىن بولۇشىنى ئاللادىن تىلەيمىز. ھەر قانداق ئۆگىنىشنىڭ پراكتىكىسى بار بۇنىڭ. بىزگە شەرقىي تۈركىستان خەلقىگە ئاللا تائالا بىر رەھمى ياردەم قىلىپ، بۈگۈن بىر خىتاينىڭچۇ زۇلۇمىنى، ئىشكەنجىسىنى ئۆلتۈرۈش ئارقىلىق بىزنى بىر پراكتىكىغىچۇ نېمە قىلدى؟ نېسىپ قىلدى ئاللا تائالا. بۇنىڭغا ئەلھەمدۇلىللا دېسەك بولىدۇ. بۇ سىناقتىن ئۆتۈپ، خىتاينى شەرقىي تۈركىستاندا مەڭگۈ ياشىمايدىغانچۇ، ئاللاغا سەجدە قىلىدىغان، پەيغەمبەرگىچۇ ئىتائەت قىلىدىغان سالىھ، مۇتتەقى، مۇھسىنلارنىڭ يۇرتىغا ئايلاندۇرۇشىمىز لازىم. ئۇقتۇڭلارمۇ؟ شۇنىڭ ئۈچۈن بىز تارىختىن بېرى ھەققانىيەتچىلەر ئاجىز ۋە كۈچلۈك بولۇپ كەلگەن. زالىملار ۋە تاجاۋۇزچى زومىگەرلەرچۇ كۈچلۈك ۋە چۇ ئاجىز بولۇپ كەلگەن. بۇ مەنتىقە بويىچە ھەرىكەت قىلغان چاغىمىزدا شەرقىي تۈركىستان خەلقىنى بىرچۇ بەختلىك كىشىلەر دېسەك بولىدۇ. نېمە بىلەن؟ بىر شەرت بىلەن، ئىمان بىلەن، ئىسلام بىلەن، ھەق بىلەن، ئادالەت بىلەن، ئىنسانلىق بىلەن. شۇنىڭ ئۈچۈن بارلىق شەرقىي تۈركىستان خەلقىگە ئاللانىڭ رەھمىتى، رەھمىتى، مەغپىرىتى، ياردىمى بولسۇنكى، شەرقىي تۈركىستان خەلقى ئۈمىدسىزلەنمىسۇن، مەيۈسلەنمىسۇن، چېكىنىپ قالمىسۇن، ئىرادىمىزنى كۈچلۈك تۇتۇپ، خىتاينى ئاللانىڭ دۈشمىنى ۋە ئىنسانلىق ھاياتلىقنىڭ دۈشمىنى، بىز ئاللا يولىدا خىتايغا قارشى تۇرۇپ، شەرقىي تۈركىستاندا ئەمەس، ئۆزىنىڭ يۇرتىدا خاتىرجەم ياشىماس قىلىۋېتىشكىچۇ، ئاللانىڭ ياردىمى بىلەنچۇ، بىزچۇ بۇنىڭغا قارشى تۇرىمىز دېگەن توغرا بولغان بىر سىياسىي ئىرادىنى، سىياسىي روھنىچۇ شەكىللەندۈرۈشىمىز كېرەك. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.